أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب إذا حنث ناسيا في الأيمان. مانا بۇ بىر بابتۇر. مانا قاچانكى، مانا بۇزۇۋاتسا ئۇ ئادەم ئۇنتۇلغان ھالەتتە قەسەمدە. قىلىنغان ئاشۇ قەسەملەرنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇ قەسەمنى بۇزۇۋېتىپتۇ. بۇزۇۋاتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق قىلىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ ئەمدى. مەسىلەن، بىر ئادەم بىر نەرسە قەسەم قىپتىكەن. يا قىلىمەن، يا قىلمايمەن دەپ. ئۇ ئادەم شۇ قىلمايمەن دېگەن نەرسىنى يادىدا يوق، ئۇنى قىپ كەپتۇ. ياكى قىلىمەن دېگەن نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۇ يادىدا يوق، ئۇ نەرسىنى قىلماپتۇ. يەنى نەسى دېگەن ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇ قەسەم قىلغانلىقىنى ئۇ ئادەم، مانا ئۇنتۇلۇپ قېلىپ ئۇ ئادەم قىلماپتۇ، ئۇ ئىشنىچۇ قىلماپتۇ. قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر قەسەمنىڭ ئۆزىگە قانداق قىلىدۇ؟ كاپپارەت بېرىلەمدۇ، بېرىلمەمدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەم قەسەم قىلغان بولسا، شۇ قەسەمنى رەسمىي، شۇ قەسەمنى قانداق قىلغان بولسا، مەن قانداق قىلىمەن يا قىلمايمەن دەپ، ئۇنىڭغا شۇ بويىچە ۋاپا قىلىش، شۇ بويىچە ئەمەل قىلىش، ئىجرا قىلىش ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپچۇ بولىدۇ ئەمدى. ۋاجىپ بولۇپ، ئۇ ئادەم بۇنى شۇنداق قىلالمىغان بولسا، ئۇنى قىلىمەن دەپ تۇرۇپ قەستەن، ئۇ چاغدا بۇنىڭكى ئۈستىگە كاپپارەتچۇ كېلىدۇ. كاپپارەت ئەنە يۇقىرىدىكى ئايەتتە دېگەنگە ئوخشىغان، مانا نېمە قىلىدىغان گەپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا 10 مىسكىنگە تائام بېرىدىغان گەپ، ياكى كىيىم-كېچەك بېرىدىغان گەپ، يا قۇل ئازاد قىلىدىغان گەپ. ئەگەر ئۇ بولمىسا، 3 كۈن، مانا ئارقىمۇ ئارقا روزا تۇتۇشچۇ كېرەك. ئۇنىڭ كۈچ يەتمىسە. ئەمدى بىر ئادەم روزا قەسەم قىلىپ، قەسەمنىڭ ئۆزى يادىدا يوق، ئاشۇنداقچۇ بولۇپ كەپتۇ. يەنى يادىدا يوق، قەسەمنى بۇزۇۋېتىپ كەپتۇ. مانا قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىمەن دەپ قەسەم قىپتىكەن. قىلىمەن دېگەن قىلالماي قېلىپ كەپتۇ، قىلمايمەن دېگەن قىلىپچۇ قىلىپ كەپتۇ. قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مەسىلە قانداق بولىدۇ دېسە، ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىككى خىل كۆز قاراش باركەن. بەزى بىر ئۆلىمالارنىڭ ئۆزى، مانا ئاشۇنداق قىلسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۈستىگە كاپپارەت بېرىش ۋاجىپچۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز، يەنى كۆپ سانلىق ئۆلىمالار، شۇنىڭكى قاتارىدا ئىمام ئەزەم، مانا قاتارلىق ئالىملىرىمىزنىڭ ئۆزى، فۇقاھا ئالىملىرىمىزنىڭ ئۆزى، بۇنداق بىر ئىش قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ دېسە، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپپارەت بېرىش نېمە ئۇ؟ ۋاجىپ. نېمە؟ ۋاجىپچۇ ئەمەس. پەقەت ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى قەسىمى نېمە بولمايدۇ، ئۇ چاغدا بۇزۇلمايدۇ، كاپپارەت بېرىشىمۇچۇ كەتمەيدۇ. ئۇنىڭ ھېچقانداقچۇ بولمايدۇ. ئۇنىڭغا تۆۋە ئىستىغپار ئېيتىپ، مۇشۇنداقچۇ قىلىۋېتىشچۇ كېرەك، دەپ، مانا ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇ مەسىلىنىڭ ئۆزىگە مۇشۇنداقچۇ قارايدۇ. يەنى كاپپارەت ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ دېگەنلىكىنىڭكى ئۈستىدە مۇشۇنىڭغا نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭغىچۇ قارايدىغان گەپ. مانا بۇنداق بولۇشنىڭ ئۆزى ئەمدى بۇنىڭغا ئىمام بۇخارىي مانا مۇشۇ بابنى قويۇش ئارقىلىق بۇ يەردە مۇبھەم قويۇشنىڭ ئۆزى، بۇ مەسىلىنىڭ ئۆزىدە ئىختىلاپ بولغاندىكىن، شۇ ئىختىلاپنى ھەل قىلىشنىڭكى بىردىنبىر چارىسى، ئامالى مانا تۆۋەنكى، مانا ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىغىچۇ قاراڭ. مانا ھەدىسىگە قاراڭ دەپ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ مانا بۇ توغرىنىڭكى ئۆزىدە مانا 10 نەچچە، مانا 10دەك بىر ھەدىسنى بۇ يەردىچۇ كەلتۈردى. ھەممىسى ئۇنتۇلۇپ قېلىش. يەنى بىر ئادەم بىر ئۇنتۇلۇپ قېلىپ بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، يا بىلمەستىن ياكى يادىدا يوق، ياكى خاتا قىلىپ مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تۆۋەنكى ھەدىسنىڭ ئۈستىدە قانداق قارىغان، مانا بۇ ئىشلارنىڭ ئۆزى، شۇ ئۇنتۇلۇپ قالغاننىڭ ئىچىدە خاتا قىلىپ قالغان ياكى بىلمەي قىلىپ قالغان، يادىدا يوق، يا سەھۋەن قىلىپ قالغان دېگەنلىدەك ئاشۇنداق مەسىلىلەر بار. بۇ مەسىلىلەرنىڭ ئۆزىدە تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ھېچقانداقچۇ قارىمىغان. قارىمىغان بولغاندىكىن مۇشۇنداق ئۇ ئادەمنىڭكى ئۆزى يادىدا يوق، ئۇنتۇلۇپ قېلىپ ئۇ قەسەمنى ئاشۇنداق قىلالمىغان بولسا، يەنى ئۇنىڭ زىتتىنى قىلىپ قويغان بولسا، ھېچنېمىچۇ بولمايدۇ. يەنى ۋاجىپچۇ بولمايدۇ كاپپارەت دەيدۇ ئەمدى. ۋەينا ئاللا تائالانىڭكى، وليس عليكم جناح فيما أخطأتم به. دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دېگەن. يوق، سىلىگە مېنىڭ گۇناھچۇ يوق، ھېچقانداق چاتاقچۇ يوق. ئانداق بىر نېمەسىدىكى سىلەر خاتا قىلىپ قالدىڭىز ئۇ نەرسىدە. يەنى ئۇ نەرسىنىڭ ئۆزىگە سىلەر خاتا قىلىپ قېلىپ، يەنى يادىدىڭ يوق، ئاشتاق قىلىپ قېپسەن، ئۇنى ئىشتە قىلىپ قېپسەن. يا قىلمايدىغان نەرسىنى قىلىپ، يا قىلىدىغان نەرسىنى قىلمايچۇ قىلىپ قالغان بولساڭلار، مانا بۇ دىنىي تەرەپتىن، شەرئىي تەرەپتىن ھېچقانداق نېمە يوق بۇنىڭدا، خاتالىقچۇ يوق. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شۇ مۇشتاق دېدى. ئۇنداق بولغاندىكىن خاتا قىلىپ قالغان نەرسىدە ھېچقانداق بىر نەرسە يوق دېگەندىن كېيىن، خاتالىق دېگەن گەپنىڭ ئۆزىمۇ يەنە ئۇنتۇلۇپ قېلىپ خاتا قىلىپ قويدى ئەمدى ئادەم. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ھېچنېمە يوق دېگەن بولغاندىكىن، ئاشتاق خاتا قىلىپ، ئاشتاق قەسەم بۇزۇپ قېلىپ قالغان بولسا، ئۇ يادىدا يوق، ئۇنىڭدا ھېچقانداق كاپپارەت، جازا دەيدىغان بىر نەرسە يوق دەيدۇ. ئاۋازلىرى چىقىپ قالدى. ۋە يەنە دېدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، لا تۇئاخىزنى بىما نەسىتۇ دەپ، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىسسىسىدە مۇشتاق نېمە قىلدى، ئۇنى دېدى. نېمە دېدى؟ مۇسا ئەلەيھىسسالام خىزىر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ھەمكارلىشىپ ماڭغان ۋاقتى ئۆزىدە، ھەمكارلىشىپ، مانا ماڭغان ۋاقتى ئۆزىدە نېمە دېدى ئاللا تائالا؟ مانا شۇ ۋاقىت ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام خىزىر ئەلەيھىسسالامغا، لا تۇئاخىزنى بىما نەسىتۇ ۋە لا تۇرھىقنى مىن ئەمرى ئۇسرا دېدى. تۇتمىغىنسەن مېنى ئانداق بىر نەرسىدىكى مەن ئۇنتۇلۇپ قالدىم. مەن ئۇنتۇلۇپ قېلىپ، سەن كېلىشكەن نەرسىنى مەن ئۇنى شۇ ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇ نەرسىنى قىلالمىدىم يا قىلىپ قويدۇم. ئۇنداق بولغاندىكىن سەن مېنى شۇ مۇئاخىزە قىلىپ تۇتما. سەن نېمە ئۈچۈن خاتا قىلدىڭ دەپ ئۇنى جازالاپ ئۇنداقچۇ قىلما مېنى. دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئاللا تائالا مانا مۇسا ئەلەيھىسسالامغا، مانا ئاشۇ خىزىر ئەلەيھىسسالامنىڭكى بولغان ۋاقتى ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام خىزىر ئەلەيھىسسالام بىلەن دېيىشكەن ۋاقتى ئۆزىدە ئۇنى دېيىشكەن شۇ بويىچە ئۇ گەپنى قىلماي ئۇنتۇلۇپ قېلىپ ئۇ ئىشنى قىلىپ قالغان گەپ. يەنى سوراپ ئىش قىلىپ قالغان گەپ. ئۇنى قىلما دېگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ ئۇ چاغدا خىزىر ئەلەيھىسسالام ماقۇل دەپ ئۇنتۇپ قېپسەن، بىرىنچى قېتىم سەن دەپ ئۇنىڭ ئۈچۈن مۇئاخىزىچۇ قىلمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن مۇئاخىزە قىلمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بىر ئادەمنىڭكى ئۆزى ئاشۇنداق مانا يادىدا يوق، ئۇنتۇلۇپ قېلىپ قەسەمنى بۇزۇپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، مانا ئۇنى نېمە قىلمايدۇ، شەرئىي تەرەپتىن ھېچقانداقچۇ تۇتۇلمايدۇ دەيدۇ ئەمدى. يەنى كاپپارەت بېرىش ۋاجىپ بولمايدۇ، كاپپارەت بەرمەيدۇ دەيدۇ ئەمدى. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. مېنى كۆتەردى ئەبۇ ھۇرەيرە بۇ ھەدىسنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلدى؟ كۆتەردى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتەردى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ئام. مەيلى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مەن ئاڭلىدىم دېسۇن، يا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېسۇن، قانداق دېگەن بولسا، بۇ يەرپەئۇ دەپ كەلگەن بولسا، ئۇنى نېمە قىلدى دەيمىز ئۇنى؟ مانا شۇ ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆتۈرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يا دېدى ياكى ئاڭلىدىم دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىباردا يەرپەئۇ دېگەن گەپ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا ئۆتۈپ كەتتى، ئۇ ئاللا مېنىڭكى ئۈممىتىم ئۈچۈن ئانداق بىر نېمەسىنىكى ۋەسۋەس قىلدى ياكى مېنى، ئۇ ئۈممىتىمنىڭكى نەپسى ياكى سۆزلىدى، مېنى شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى شۇ ئۈممىتىمنىڭ ئۆزى نەپسى نېمە قىلدى، سۆزلىدى. مادامىكى ئەمەل قىلمىسا ئۇ نەپس ئۇ نەرسە-كېرەكنى ياكى ئۇنىچۇ گەپ قىلىپچۇ سالمىغان بولسا. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىستە مۇشۇنداق دېدى. يەنى، ئاللا تائالا مېنىڭكى ئۈممىتىم، يەنى ئۈممىتىم ئىچىدىكى ئاشقان مۆمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى، مانا بىر ئىشنىڭ ئۆزى ئۆزىنىڭكى نەپسىدە مانا ۋەسۋەس قىلىپ، قانداق بولا نەپسىمدە، ئانداقمۇ، مۇنداقمۇ دەپ، مانا ئاشۇنداق دېگەن بولسا، مانا مۇشۇ نەرسە ئەمەلىيەتتە ئىجرا قىلىپ، ياكى رەسمىي كۆڭلىدە رەسمىي كەسكىن ئىرادە قىلىپ، ياكى ئاغزىدا ياكى ئەمەلىيىتى ئۇنداقلىق قىلمىغان بولسا، ئۇ ھەر قانچە كۆڭلىدە ۋەسۋەس قىلىپ ئۇنداق قىلىپ قالغان نەرسىنى ئاللا نېمە قىلمايدۇ، ئۇنى مۇئاخىزىچۇ قىلمايدۇ. سەن نېمە ئۈچۈن كۆڭلىدە مانى، مەسىلەن، ئىشنى قىلىمەن، ما ئىشنى قىلمايمەن دەپ خاتا بىر نەرسە كېرەكنى ئىسلام دىنىمىزدا سەن مۇشۇنداق قىلىپ قالدىڭ دەپ مۇئاخىزىچۇ قىلمايدۇ. ئۇنى چوق قىلمايدۇ. ياكى ئۇ نەرسە كېرەكنى ئۆزى كۆڭلىدە نېمە قىپتۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى كۆڭلىدە كۆچۈرۈپتۇ، سۆزلەپتۇ. ئاشۇ ئاغزى نېمە قىلماي، مىدىرلاتماي، كۆڭلىدە مۇنداق قىلىپ كەتسەم، ئۇنداق قىلىپ كەتسەم، دەپتۇ. دېگەن بولسا، ئۇ نەرسە كېرەكنى ئۆزى، مانا ئۇ ئەمەل قىلمىغان بولسا ئەمەلىيىتىدە، مانا ئەمەل، يا قەلبتە ياكى مانا نېمە قىلمىغان بولسا، ئەزىم قىلىپ، ئۇ چاغدا يا ئەمەلىيەتتە ئۇنداق قىلمىغان بولسا، ياكى ئۇنى شۇ گەپ قىلمىغان بولسا، ئۇنى ئاللا چوق مۇئاخىزىچۇ قىلمايدۇ. نېمە ئۈچۈن سەن كۆڭلۈڭدە بۇنى كۆچۈردۈڭ؟ كۆڭلىدىن نېمە ئۈچۈن بۇنى كۆچۈرۈپ، كۆڭلىدىن مۇشۇنداقچۇ قىلدى، مۇنداق غىل-پال، مۇنداق كۆچۈرۈپ قويۇش ئىشنىچۇ قىلىپ قويدى، دەپ ئۇنداق مۇئاخىزە قىلمايدۇ. مۇئاخىزە قىلمىغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا شۇ ھەرقانداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى، ئۆزى كۆڭلى كۆچۈپ قالدى دېگەن گەپنىڭ ئۆزى، يا ۋەسۋەسە قىلىپ قالدى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئۇنتۇلۇپ قېلىشنىڭكى بۇ قەلبنىڭچۇ ئىشى. قەلبنىڭ ئىشى بولغاندىكىن، بۇ قەلبكە ئېتىبارەن رەسمىي ئىش بولمىغاندىكىن، بۇنىڭغا مانا ئۇنتۇلۇپ قېلىشىمۇ شۇ قەلبنىڭ نېمىسى ئىشى بولىدۇ. ئۇنتۇلۇپ قېلىشى قەلبنىڭكى ئىشى بولغاندىكىن، بۇمۇ ئاشۇ ھېلىقى ۋەسۋەسە قىلدى ياكى نەپسىدە كۆچۈرۈپ قالدى، يەنى لەمەم دەيدۇ ئەنە. مانا ئاشۇ ئېتىبار بىلەن بۇ نەرسىگە ئاللا مانا ئۆتۈپ كېتىپ ئۇنى جازا يا جازا قىلىپ، ئۇنى جازالايدىغان مۇنداق بىر ئىش قىلمىغاندىكىن، ئۇنتۇلۇپ قالغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە ئاللا تائالا نېمە قىلمايدىكەن، ئۇنى مۇئاخىزە قىلىپ تۇتۇپ، ئۇ ئىشنى چۇ قىلمايدىكەن. ئۇ ئادەم شۇ كاپپارەت بەرمىسىمۇ بولىدۇ دەيدۇ بۇ ھەدىستە. ئەمدى ئىككىنچى ھەدىس. جەزمەن ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىس بايان قىلىپ بەردى، بۇ زات شۇ ئىسا ئىبنى تەلھەگە شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئارىدىكى بۇ زات مانا خۇتبە ئوقۇۋاتىدى نەھر كۈنى. مانا ھەجنىڭكى 10-كۈنى بولغان نەھر كۈنى شۇ. ھەجنىڭكى قانچە 10-كۈنى. شۇ مانا ئاشۇ مۇزدەلىپىدىن يېنىپ، ئاشۇ يېنىپ قالغان ئاشۇ تۆت ئىش بار شۇ كۈننىڭ ئۆزىدە. شۇ كۈننىڭكى ئۆزىدە قۇربانلىق نېمە قىلىش، قىلىش. مانا شۇ يەنە بىرىنچى شەيتان تاشلايتىپ، ئۇنىڭدىكى قۇربانلىق قىلىپ، ئۇنىڭدىكى باشنى چۈشۈرۈپ، ئۇنىڭدىكى تاۋاپ زىيارەتنى قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمچۇ ئېھرامدىن چىقىدۇ. مانا شۇ 10-كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ نېمىدە تۇرۇپ، مەھرەمدە تۇرۇپ خۇتبە ئوقۇدى. ئوقۇغان ۋاقتىدا شۇنداق تۇرۇپ قالدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى بىر ئادەم مانا ئۆرە تۇرۇپ دېدىكىن، ئۇ ئادەم، كۇنتۇ ئەھسىبۇ، يا رەسۇلۇللا، بىرتىم مەن گۇمان قىلتىم، يا رەسۇلۇللا، مانداق، مانداق، ما ئىش، ما ئىش، ما ئىشنىڭ ئالدىدا، ما ئىشنىڭ ئالدىدا دەپ گۇمان قىلىتتىم. مەن شۇنداقچۇ بىلىتتىم. مەسىلەن، ئۇ كۈندىكى تەرتىپ بولغان ئىش قاۋۇ. ئۇ كۈندىكى بولغان تەرتىپ ئىش تۆت. تۆت دانىچۇ ئىش بار، تەرتىپ بىلەن قىلىنغان. ئۇ قاۋۇ، نېمىنىكى، شۇ مۇزدەلىپىدە كەلگەن ۋاقتىدا بۇ ئادەم ئۇتتى. بىرىنچى شەيتانغا، چوڭ شەيتانغا تاش ئېتىش. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمنىڭ ئۆزى قۇربانلىقچۇ قىلىش، مىنانىڭ ھېلىقى نېمە قىلىدىغان يەرگە چىقىپلا. قۇربانلىق قىلغان يەرگە چىقىپلا قۇربانلىقچۇ قىلىش. ئەگەر ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدەك ئۇنداق بىر بولمىغان بولسا، بىر يەرگە ۋاكالەت پۇل تۆلەپ قالغان بولسا، ئۇ ئادەم ئۇنى قىلمايدۇ. نېمە، ئاشۇ شەيتانغا تاش ئېتىپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن قىلىدىغان ئىش نېمە؟ بېشىنىچۇ چۈشۈرۈش. بېشىنى نېمە قىلىش؟ چۈشۈرۈش. مانا بېشىنى چۈشۈرۈش دېگەن گەپنىڭ ئۆزى، بۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى ئېھرامدىن چىقىدىكى، يەنى كىچىك ئېھرامدىن نېمە قىلىدۇ؟ ئۇ چىقىدۇ. مانا كىچىك ئېھرامدىن چىققان بولغاندىكىن، كىچىك ئېھرامدىن نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى كىچىك ئېھرامدىن چىقىدۇ. كىچىك ئېھرامدىن چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن كىچىك ئېھرامدىن دېگىنى، ھەممە ئىشنىڭكى ئۆزى ئېھرامدىكى ۋاقىت ئۆزىدە ئۇ قىلىش ھارام بولغان ئىشنىڭكى ئۆزى، مانا ھەممىسى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇ، ھەممىسى. ھالال بولىدۇ، ئەمما ئەر-ئايال بولغان بولسا، ئەر-ئايالدارچىلىقتىن ئىبارەت بولغان، مانا بۇ ئايالنىڭكى، بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ ئىش قەتئىي ھالال بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا ھەممە نەرسە نېمە ئۇ؟ مانا ھالالچۇ بولىدۇ. ھالال بولغاندىن كېيىن، ئەمما زىيارەت، تاۋاپى زىيارەتنى قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىگە نېمە قىلىش دۇرۇس؟ ئۇ چاغدا ئەر-ئايال بولغاندا ھەم چوڭ ئېھرامدىن چىقىدۇ. چىققاندىن كېيىن بۇ ئادەم مۇشۇ تەرتىپ بويىچە مەن مانىدىن كېيىن، يەنى شەيتان تاشقا ئاتقاندىن كېيىن ئۇندىكى قۇربانلىق قىلىش، ئۇندىكى چېچىنى چۈشۈرۈش، ئۇندىكى تاۋاپ زىيارەت دەپ بۇنى مۇشۇنداق تەرتىپ نېمە قىلدىم، ئۇنى بىلدىم. بىلگەندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، مۇشۇنداق دەپ گۇمان قىلىتتىم، دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇنى مۇشۇنداق دەپ بىلدىم. ئەمما مۇشۇنداق شەيتانغا تاش ئېتىپ، ئۇنىڭدىن كېيىن يا قۇربانلىق قىلماي، ئۇ چاغدا بېشىمنى چۈشۈرۈپ قويۇپتىمەن، ياكى ئايىنى قىپتىمەن، يا باشتا قۇربانلىق قىلىپ، ئاندىن كېيىن شەيتانغا تاش ئېتىپتىمەن دېگەن گەپ. ئاندىن كېيىن يەنە بىر ئادەم تۇردى. يەنە بىر ئادەم تۇرۇپ دېدىكى، ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، مەن بەردىم، مەن گۇمان قىلدىم، ما ئىشنى قىلىپ قويدۇم. مۇنداق، مۇنداق دەپ گۇمان قىلدىم. مۇشۇ ئۈچ ئىش ئۈچۈن. يەنى ئۈچ ئىش ئۈچۈن. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق گۇمان قىلدى، مۇشۇنداق گۇمان قىلىپ، بۇ ئىشنى مۇشۇنداقچە قىلىپ قويۇپتىمەن، ئېگىز پەس، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىپئەل ۋەلا ھەرەجە، دەپ شۇنداقچۇ دېدى. مانا قىل، ئۇ كۈننىڭ ئۆزىدە ھېچقانداق ساڭا شۇ چاتاق يوق. ئۇ نېمە يوق ئۇ؟ ئۇنىڭ چاتاق يوق. ئېگىز پەس قىلىپ قويساڭمۇ، ئەسلى تەرتىپ بىلەن قىلىشتا ئاشۇنداق. ئۇ كۈننىڭ ئۆزىدە بىرسى تەرتىپ بىلەن قىلغان ئىشنىڭ ئۆزىنى، بىرسى ئايىغىنىڭكى بېشىدا يا بېشىنىڭ ئۆزىدە قىلغان ئىشنىڭ ئۆزىنى ئوتتۇرىدا، مانا ئوتتۇرىدا قىلىپ، باشتا قىلغان ئىشنى ئاخىرىدا مۇنداق قىلىپ قويساڭ، ھېچقانداق چاتاق يوق. قىلىۋەر. ھېچقانداق چاتاق يوق. گۇناھ بولمايدۇ. يەنى بۇنىڭغا جازاسى يوق، دېدى. شۇنىڭ بىلەن لەھۇننە كۇللۇھۇننە يەۋمەئىزىن. مانا، ئۇنداق نېمە يوق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۇلار ئۈچۈن، ئۇلارنىڭكى ھەممىسى ئۈچۈن شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇ گەپلەرنى شۇ دېدى. نېمە دېدى؟ لەھۇننە، نېمە، ئىپئەل لا ھەرەجە دەپ، مانا ئاشۇ گەپنىڭ ھەممىسى شۇ كۈندە ئاشتاقچۇ دېدى. يەنى، ئادەم ئانداق دەپ كەلدى، مانداق دەپ قىلىمەن دەپ، مادەم مانداق دەپ كەلدى، ئاشۇنىڭ ھەممىسىگە شۇ كۈنى ئۆزىدە ھېچقانداق چاتاق يوق. دەۋە ئۇنى، قىلىۋە. جازاچۇ بولمايدۇ، دېدى. ئۇندىن سورالمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇ كۈندە ھېچقانداق بىر شەينى ئىلگىرى يا كېيىن قىلىپ قويىمەن دەپ. مېگەرلا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىپئەل ۋەلا ھەرەجە دېدى. قىل، ھېچقانداق چاتاق يوق، ئاشۇ ئىشنى قىلساڭلا بولىدۇ شۇ كۈننىڭ ئىچىدە، دەپ مانا مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئىمام بۇخارىي دەيدۇ، مانا شۇ كۈننىڭ ئۆزىدە ئەسلى تەرتىپ بىلەن بولۇش كېرەك، تەرتىپ بىلەن قىلىش كېرەك. ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇ تەرتىپ بىلەن قىلماي، ئۇ ئادەم ئېگىز پەس قىلىپ قالغان بولسىمۇ، ئۇنتۇلۇپ قېلىپ قالىدۇ، يا بىلمەسلىك قىلىپ قالىدۇ، يا ئالدىراڭ قىلىپ، خاتا قىلىپ، شۇ قىلىپ قالىدۇ. قىلىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدا ھېچقانداق گۇناھ يوق دەپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ قەسىمىنى ئاشۇنداق يادىدا يوق، ئاشۇنداق بۇزۇپ قالغان بولسا، ئۇنىڭغىمۇ ھېچقانداق نېمە كەتمەيدۇ، كاپپارەتچۇ كەتمەيدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى تۆتىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم كىردى، ئۇ ئادەم بىر مەسچىتكە كىردى، ھالىتىكى ناماز ئوقۇيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەسچىتىگە بىر ئادەم سىرتىدا مەن ناماز ئوقۇيمەن دەپ مەسچىتكە شۇ كىرىپتۇ. يا جامائەتكە ئۇ نامازنى ئۈلگۈرەلمەپتۇ. ياكى بولمايدۇ، مەسچىتكە كىرىپ بىكار تۇرغاندىن بىر ئىككى رەكەت ناماز ئوقۇپ، بولسىمۇ بىر ئاللادىن ساۋاب ئالاي، كاتتا ئىش بولغاندىن كېيىن دېگەن مەقسەتتە ئۇ ئادەم مەسچىتكە شۇ كىرىپتۇ. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەسچىتنىڭكى بىر تەرىپىدىچۇ ئىدى. مەسچىت بىر تەرىپى پەيغەمبەر مۇنداق تۇرچۇ تۇردى. شۇنىڭ بىلەن كەلدى بۇ ئادەم، كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سالام قىلدى. سالام قىلغاندىن كېيىن، يەنى ناماز ئوقۇپ بوپ، مانىدا. ناماز ئوقۇپ بوپ نېمە قىلدى ئۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ناماز ئوقۇپ بوپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم سالامچۇ قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا باشقا رىۋايەتنىڭ ئۆزى سالام بەردى. سالام بەرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمگە دېدى، ئىرجى فەسەللى فەئىننەكە لەم تۇسەللى دەپتۇ. سەن قايت. فەسەللى. سەن قايتىپ ئۆز جايىڭغا بېرىپ نامازنىچۇ قايتا ئوقۇ. چۈنكى سەن ناماز ئوقۇمىدىڭ. دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. بۇ ھەدىس مەشھۇر. شۇڭا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، نامازنىڭكى تەدىلىل ئەركاندىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە دەيدۇ ئۇنى؟ ۋاجىپچۇ دەيدۇ. تەدىلىل ئەركان دېگەن نېمە دېگەن گەپ؟ نامازنىڭ ئىچىدە پەرز بولغان ئەمەللەر بار. نامازنىڭكى ئىچىدە ۋە سىرتىدا بولغان ئالتە دانە ۋە ئىچىدە ئالتە دانە نېمە بار؟ پەرزچۇ بار. بۇ نامازنىڭ نېمىسى؟ رۇكنى. شۇ رۇكنى ئۆز جايىدا قۇرئانغا ئاساسەن تولۇق بىر شەكىلدە ئۇنىچۇ قىلمىسىچۇ بولمايدۇ. بولۇپمۇ نامازنىڭ ئىچىدە ئالتە دانە نېمە بار؟ رۇكۇنچۇ بار. ئۇ رۇكۇننىڭكى ئۆزى نېمە؟ بىرىنچى تەكبىر تەھرىمە، ئىككىنچىسى قىيام، ئۈچىنچى قىرائەت، تۆتىنچىسى رۇكۇ، بەشىنچى مەسچىت نېمە؟ سەجدە، ئالتىنچى، مەن تەشەھھۇد مىقدارىنىڭ ئۆزىدە ئولتۇرۇپ نامازدىن چىقىش. مانا مۇشۇ ئالتە نەرسە نامازنىڭكى ئومۇرتقىسى. نامازنىڭكى رۇكۇن دېگەن گەپ نېمىسى؟ ئومۇرتقىسى. بۇ ئومۇرتقىنىڭ ئۆزى رەسمىي ناماز تۇتۇپ تۇرغان، شەكىللەندۈرگەن، قۇرئاندا بەكىتىلگەن نېمە بۇ؟ ئەھكام. بۇ نېمە ئەھكام؟ بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ نامازنى ئاشۇ تەكبىر، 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 تەكبىردەك. مانا قىيامنى قىيامدەك، قىرائەتنى قىرائەتتەك، رۇكۇنى رۇكۇدەك، سەجدىنى سەجدىدەك قىلمىسا، ئۇ چاغنىڭ نامازىچۇ، نامازچۇ ئەمەس. بولۇپمۇ، مانا ئاشۇ رۇكۇ بىلەن سەجدە، ئىككى سەجدىنىڭكى ئارىلىقى، رۇكۇدىن بېشىنى كۆتۈرۈپ، مانا سەجدىگە مېڭىشنىڭكى ئالدىدىكى نېمە؟ قامەت دېگەن ئاشۇ ئىشلارنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ئۆلىمالىرىمىز ئۇنى پەرز دەيدۇ. ئەگەر ما ئادەم ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن ناماز ئوقۇمىدىڭ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە قالغان رۇكۇنلارنى توغرا قىلسىمۇ، لېكىن ئاش رۇكۇننىڭ ئۆزىنى، مەسىلەن، رۇكۇ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بېشىنى كۆتۈرۈپ، سەجدە كۆتۈرۈپ، سەجدە چۈشىدىغان ۋاقتىدا قانداق قىلغان گەپ؟ بەزى ئادەم كۆرىمىز يەنى. بېشىنى شۇنداقلا رۇكۇ قىلىدۇ، رۇكۇ قىلىپ بېشىنى مۇنداقلا كۆتۈرۈپ، رەسمىي تۈپتۈز بوش، پاش بىر سەجدە قىلىدۇ. سەجدە قىلىپ بولغاندىن كېيىن ئىككىنچى سەجدىنىڭ ئارىلىقىدا يەنە بېشىنى كۆتۈرۈپ، ئىككىنچى سەجدە قىلىدۇ. يەنە مۇشتاق، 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 مۇشتاق چوق قىلىدىغان گەپ. بۇ ئادەمنىڭ ئوقۇغان نامىزى بەلكىم مۇشۇنداق. مۇشۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ناماز دەپ ھېچ ھېسابلىمىدى. ئۈچۈن ھېسابلىمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇڭا تەدىل ئەركاندىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە قىلىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ مانا مۇشۇ ھەدىس ۋە باشقا ھەدىسكە ئاساسەن بۇ پەرز دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم يەنە ناماز ئوقۇدى، ناماز قايتتى، قايتىپ يەنە ئۇ ئادەم نامازنى ئىككىنچى قاتار ئوقۇدى، ئاندىن كېيىن پەيغەمبەر سالام بەردى. سالام بەرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋەئەلەيك دەپتۇ. ۋەئەلەيك دېگەندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دەپتۇ ئىككىنچى قېتىم، ئىرجى فەسەللى، قايت يەنە. ئۆز جايىڭغا قايت، ئۇ نامازچۇ ئوقۇ. چۈنكى سەن ناماز ئوقۇمىدىڭ يەنە. سەن ناماز ئوقۇغاندەك بولمىدىڭ. دەپتۇ. بۇ يەردە لەم تۇسەللى دېگەن گەپ ناماز ئوقۇمىدىڭ. سەن چۈنكى نامازنىڭ ئىچىدىكى تەدىل ئەركان ۋە رۇكۇننىڭكى ئۆزى بۇ پەرز بولۇپ، ئۇنىڭكى بىرسىنى ئۇ ئادەم قىلمىسا ناماز نامازچۇ بولمايدۇ. مانا بۇ تەدىل ئەركاندىن ئىبارەت ۋە رۇكۇننىڭكى ئۆزىدىن باشقا بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە؟ نامازنىڭ ئىچىدە ۋاجىپلىرى بار، سۈننەتلىرى بار، مۇستەھەب ئەمەللەر بار. ئۇنى قىلالمىسا، مەسىلەن، ۋاجىپنى قىلالمىسا ئۇ ئادەم ئېگىز پەس ياكى تاشلاپ قويۇپتۇ، يادىدا يوق. ئۇ چاغىمىزدا بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى نېمە، نامازى كامىل بولۇش ئۈچۈن سالام بەرمىگەنلا بولسا، ئۇ چاغىمىزدا سەھۋى دەيدىغان نېمە بار؟ بىر سەجدىچۇ بار. ئۇنى قىلىش ئارقىلىق ئاشتاق ۋاجىپ ئەمەللەرنى ئۆزى ئۇ نېمە قىلىدۇ، ئۇ ئادەمنىڭ ئۆزى تولۇقلايدۇ. ئەمما سۈننەت، مۇستەھەب ئەمەللەرنى ئۇ ئادەم ئۆزى ئېگىز پەس قىلىپ ياكى ئۇنى قىلماي يادىدا يوق، ئاشتاق قىلىپ قالغان بولسا ناماز ناماز بولۇۋېرىدۇ. ئۇ چاغ سەھۋىچۇ كەتمەيدۇ. دېدى، مانا، مۇشۇنداق ئوقۇ، ناماز ئوقۇمىدىڭ سەن، دېدى. دېگەندىن كېيىن دېدى، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچىنچى قېتىمدا، ئاندىن كېيىن بۇ ئادەم بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىم دەپتىمەن. ئاندىن ئۈچىنچى قېتىم كەلگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئۇ ئادەم؟ فەئەللىمنى دەپتۇ. ئۇنداق بولسا ماڭا ئۆگەت. مەن ئوقۇي ناماز مۇشۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئىشنىڭ ئۆزىنى سەن ناماز ئوقۇمىدىڭ دېگەن گەپ قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالا ناماز ئوقۇڭلار دېگەن ئىشنىڭكى ئۆزىنى قۇرئانغا لايىقچە ئوقۇمىدىڭ دېگەن گەپ بولىدۇ. ئوقۇمىدىڭ دېگەن گەپ بولغاندىكىن، مانا بۇ ئېتىباردا شۇ نامازنىڭكى قۇرئانى كەرىمدىكى ئايەتكە ئاساسەن نامازنى قانداق ئوقۇلۇشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى ئۆگەتكەن. ئۆگەتكەندىكى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى نامازنىڭكى ئۆزىنى ئۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆگەتكەن بولسىمۇ، ھەممە ئادەمنى بىر قاتار ئۆگىتىپ، ھەممە يۈز بولۇپ بولالمايدۇ. ياكى ۋاسىتە ئارقىلىق باشقا بىر ئادەمدىن ئۆگەنگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ تولۇق بىر شەكىلدە شۇ بولۇشى، ئۇ قۇرئاننىڭكى ئاشۇ ئايەتكە ئاساسەن ئاشۇ شەكىلدە ئوقۇمىغان گەپ. ئوقۇمىغاندىكىن ئاللا تائالانىڭكى مۇرادى بولغان ناماز ئوقۇڭ دېگەن مۇراد، يەنى ئۇ نېمە تەلەپ قىلغان ئۇ ئىشنىڭ ئۆزى بۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنى بىلگەندىكىن، بايان قىلىش ھوقۇقى پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىلگەندىكىن، بۇنى سەن ناماز ئوقۇمىدىڭ دەپ نېمە قىلدى؟ ئۇنى توستى. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۈچىنچى قېتىم كەلگەن ۋاقتى ئۆزىدە ماڭا ئۆگەت ئۇنداق بولسا دېدى. ئۆگەت دېگەندىن كېيىن قۇرئانى كەرىمدىكى ئەھكاملارنىڭكى ئۆزىنى قانداق ئىجرا قىلىشنىڭكى مەسىلىسىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بىۋاسىتە نېمە قىلالايدۇ، قىلىدۇ، ھوقۇقلۇق. ئۇنىڭغا ئاللا تائالا شۇ بەرگەن، بايان قىلىسەن، ئۇنى ئۆگىتىسەن دەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئېتىبار بىلەن قۇرئاننى شەرھى قىلىپ بېرىدىغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆزى ۋە نېمە ئۇ؟ قۇرئاننىڭكى ئۇ شەرھىسى ۋە ئىزاھاتى بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ سۈننەت دەيمىز. شۇنىڭ ئۈچۈن قۇرئانغا بىز ئەمەل قىلىمىز دەيدىكەنمىز، ئۆزىمىز كاللىسى كەلگەن بويىچە ھەر بىر ئادەم قۇرئاننى مەن چۈشىنىۋالدىم، بىلىۋالدىم، مەن ئۇنى مۇشۇنداق قىلىمەن دېسە، ئۇ بويىچە ئەمەل قىلسا، بۇ ئادەمنىڭ ئۆزى مۇسۇلمان ئەمەس. شەرىئەتكە ئەمەلچۇ قىلغانچۇ بولمايدۇ. چۇ قىلمايدۇ. ماڭا ھېچ ئىشىم يوق. مەن ئۆزۈمگە باراپ بىلىمەن دېسە، بۇنى ئادەمنىڭ ئەقلى كۆتۈرەلمەيدۇ. ھېچقانداق نەرسە كۆتۈرەلمەيدۇ. قانداق قىلىپ سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان بىر ھېدىس، ھېچقانداق نەرسە قىلماي، ھېچقانداق نەرسە ئۇنى مۇراجىئەت قىلماي، ئاندىن كېيىن مەن مانا شۇنداق قىلىمەن دېسەڭ، ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ قانداق ئەمەل قىلىسەن ئۇنى؟ ئەمدى ھازىر قانچە ئۇنداق دەۋاتسىمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاتا-ئانىسى ۋە ئوقۇپ قالغان بولسا ئۇستازىنىڭ ئۆزى ئاللىماقاچان شۇ ھەدىسنى ئوقۇپ، مانا ئاللا تائالا مۇنداق دېگەن، پەيغەمبەر مۇنداق دەپ ئوقۇپ، ئاندىن كېيىن ھازىر دەۋر كەلگەن ھەدىسكە ئايرى قىلمايمەن دەپ ئولتۇرۇپ، ھەدىس بويىچە ئەمەل قىلىدۇ. مانداق ئىشنى قىلىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر مۇشۇنداق دېگەندىن كېيىن مۇنداق دېدى، ماڭا ئۆگەت دېگەندىن كېيىن پەيغەمبەر دېدىكى، قاچانكى سەن نامازغا ئوقۇماقچى بولساڭ، يەنى ناماز ئوقۇيمەن دېمەكچى بولساڭ، نامازغا قوپساڭ، ئۇ چاغدا قانداق قىل؟ بىرىنچى بولۇپ قىلغان شۇ تەرىتىڭ يوق بولغان بولسا، تاھارەتنى كامىل، مۇكەممەل ئال. ئەسبەغە يۇسبىغۇ دېگەن گەپنى كامىل، مۇكەممەلچۇ قىل دېگەن گەپ. يەنى ناماز تاھارەتنىڭ ئۆزى قۇرئانى كەرىم دېگەندەك، ئاللا تائالانىڭكى، مانا ئاشۇنىڭغا ئاساسەن تولۇق بىر شەكىلدە چۇ قىل. ئانداق مۇنداق مۇنداق چۇ قىلىپ قويما. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىل؟ نامازنىڭ تاشقىرى تەرەپتىكى مانا پەرزى دەۋاتىدۇ. ئاندىن كېيىن قىبلىگە نېمە قىل؟ ئالدىڭنى چۇ قىل. نامازدا، نامازنىڭكى ئىچىدىكى مانا ئالدىدىكى، سىرتتىكى ئاشۇ ئەمەللەرنىڭكى بىرسىنىڭكى يەنە بىرسى نېمە ئۇ؟ ئۇ نامازغا شۇ قىبلە ئالدىنى قىلىش. ئۇنىڭدىن كېيىن نېمە قىل؟ شۇڭا تەكبىر تەھرىمە، تەكبىرچۇ ئېيت ۋە ئوقۇ. ئاندا بىر نەرسە بىلەنكى سەن بىلەن ئاسان بولدى، ئۇ سەن بىلەن قۇرئانى كەرىمدىن. قۇرئانى كەرىمدىن قايسى نەرسە كېرەك ساڭا ئوقۇش ياد ئېلىپ، مۇنداق ئاسان بولسا شۇنى ئوقۇ دېدى. بۇ نېمە قىل؟ ئوقۇ دېدى. بۇ يەردە يا سۈرە پاتىھە يا بىر سۈرە قوشچۇ دېمىدى. دېمىگەندىن كېيىن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپكە ئاساسەن قۇرئان، نېمە، نامازنىڭ ئىچىدىكى مۇتلەقا بىر قۇرئاندىن بىر قىرائەت ئوقۇش، بۇ نېمە ئۇ پەرز. بۇ نېمە ئۇ پەرز. قىيام تۇرۇش قانداق ھازىر دېگەندەك، بۇ پەرز بولغاندەك، مانا بۇ قىرائەت قىلىپ ئوقۇشنىڭ ئۆزى قۇرئاندىن بىر ئايەت يا بىر قانچە ئايەت يا بىر سۈرە ئوقۇشنىڭ ئۆزى بۇ نېمە پەرز. ئەمما قۇرئان نامازنىڭ ئىچىدىكى سۈرە پاتىھانى ئايرىم ئوقۇش، شۇنىڭدەك ئۇنىڭ نېمە، سۈرە قوشۇپ ئوقۇشنىڭ ئۆزى ئايرىم، ئايرىم نېمە، ئۇ بىر ۋاجىپ. بۇ نېمە ۋاجىپ. ئاندىن كېيىن سەن رۇكۇ قىل، مانا رۇكۇ قىل، مانا قالغان نەرسە ئوقۇپ بولغاندىن كېيىن، ھەتتاكى مانا ئارام ئالغايسەن رۇكۇ قىلغان ھالەتتە. يەنى رۇكۇ قىلىپ، ئاندىن كېيىن مۇنداق بېشىنى مۇنداق قىلىپ شىپپاڭنى قويۇپ باي، رۇكۇنى رۇكۇدەك قىل. قانداق؟ رۇكۇ قىلغاندا ئارام ئېلىپ مۇنداق رۇكۇ قىلدىم دەپ مۇنداق تۇرسەن. يەنى بۇ نېمە؟ ئۆلىمالىرىمىزنىڭكى دېگەن گېپىگە ئاساسەن، ھەدىسكە ئاساسەن، نېمە؟ ئەڭ ئەدناسى رۇكۇنىڭ ئىچىدە سۇبھانە رەببىيەل ئەزىمنىڭكى ئۆزىنى نېمە دېيىش؟ ئۈچ قاتا دېيىش. يەنى بېشىنى رەسمىي تۈپتۈز قىلىپ، بېشىنىڭكى ئاشۇ نېمىسى، بېشىنىڭكى ئاشۇ نېمىسى بىلەن سۆڭگەچ تۈپتۈز كېلىش كېرەك. كەلگەن ۋاقتىدا بۇ ئادەم ئۇنىڭدىن كېيىن ئۈچ قاتا دېسە ئەڭ تۆۋىنى مۇشۇ. مۇشۇ دېگەن ۋاقتىدا، ھە، مەن رۇكۇ قىلدىم دەپ، ئاندىن رۇكۇ شەكلىدە چۇ بولىدىغان گەپ. بولمىسا رۇكۇ قىلدىم دەپ، بىر بېشىنى كۆتۈرۈپ مۇنداق شىپپاڭ قىلىپ بولغۇچە رۇكۇچۇ بولمايدۇ دەيدۇ. مۇتمەئىن. شۇڭا رۇكۇدىن كېيىن مۇتمەئىن بولۇش، ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدا مۇتمەئىن بولۇش ۋە سەجدە قىلغان ۋاقىتتا مۇتمەئىن دەيدۇ، يەنى راھەت سەجدە قىلغاندەك مۇنداق تۇرۇشنىڭ ئۆزى پەرز. نېمە ئۇ پەرز؟ ئاندىن كېيىن سەن بېشىڭنى كۆتەر، ھەتتاكى سەن نېمە بولغان، تۈپتۈز بولغان ئۆرە تۇرغان ھالەتتە. شىپپاڭ، شىپپاڭ قىلىپ رۇكۇ قىلىپ، بېشىنى كۆتۈرۈپ، مۇنداق قىلىپ، شامالدەكلا دەرەخنىڭ نېمە شىپپاڭ، شىپپاڭ قىلما. ئەمدى رەسمىي بىر تۇرۇۋېتىپ، ئاندىن كېيىن رۇكۇ رەسمىي تۈپتۈز تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلسا، شۇ ۋاقىتتا رەببەنا لەكەل ھەمد دەۋېتىپ، ئاندىن كېيىن مۇنداقچۇ قىلسەن. ئاندىن كېيىن سەجدە قىل. ھەتتاكى سەن مۇتمەئىن بولسەن، سەجدە قىلغان ھالەتتە. سەجدىنى مۇنداق، مۇنداق قىلماي، پېشانە مۇنداق تىك بوش قىلىپ قىلماي، سەجدە، سەجدىدەك قىلىپ، مانا سېنىڭكى پېشانىڭ يەرگە تېگىدۇ، پېشانىڭكى ئۆزى ۋە بۇرنۇڭنىڭ ئۇچىنىڭكى ئۆزى يەرگە تېگىدۇ. يەرگە تېگىپ، ئەمدى سەجدە قىلدىم دەپ، مانا كۆزۈڭنى يۇمۇۋالمايسەن. ھا، قويىدىغان يەرنى قويۇپ، ئاشتاق قىلسا قىلىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە ئەڭ تۆۋەن قاۋۇ سۇبھانە رەببىيەل ئەلانىڭكى ئۆزىنى قانچە قاتا دەي؟ ئۈچ قاتا دەيسەن. ئۈچ قاتا، ئۇنىڭكى ئەڭ تۆۋىنى مۇشۇ. ئۇنىڭدىن كېيىن بەش، يەتتە، توققۇز، 11 ئۆزۈڭنىڭ ئىختىيارى بويىچە ئىمامغا ئىقتىدا قىلساڭ، ئۇ چاغ ئىمامغا ئىقتىدا دەيسەن. ئەمما ئۆزۈڭ يالغۇز ئوقۇغان ۋاقىتتا ئۆزۈڭ كۆڭلى قانچىنى تارتىدۇ، ئەڭ تۆۋەن ئۈچنى دەيسىز. ئاندىن مۇشۇنداق دېسىڭىز، ئۇ چاغدا سەجدىنىڭ ئۆزى مۇتمەئىن بولغۇچە بولغان بولىسىز. بىر نەرسە ئوقۇماي، مۇنداق، مۇنداق قىلسا، ئۇ چاغدا بولمايدۇ يەنە. مۇشۇنداقچۇ قىلىسەن. ئاندىن دېدىكى، بېشىڭنى كۆتۈرىسەن، ھەتتاكى تۈپتۈز بولىسەن. قانداق قىلسا، ئىككىنچى بېشى، سەجدىدىن بېشىنى كۆتۈرۈپ، ئاندىن راۋرۇسچۇ بولىسەن. ھە، تۈپتۈزچۇ، ۋا دەپ تۈپتۈز بولدى دېگۈدەك بولىسەن. ئاندىن كېيىن يەنە نېمە قىلىسەن؟ ئاندىن كېيىن يەنە ۋە مۇتمەئىن بولغان ھالەتتە، ۋە مۇتمەئىن بولىسەن سەن ئولتۇرغان ھالەتتە. يەنى ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدا مۇتمەئىن ھالەتتە مۇنداق ئولتۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىسەن. بېشىڭنى سەجدە كۆتۈرۈپ بولۇپ ئۇنداقچۇ ئەمەس. ئاندىن كېيىن ئىككىنچى سەجدە قىلىسەن، ھەتتاكى مۇتمەئىن بولىسەن سەجدە قىلغان ھالەتتە. يەنى سەجدە قىلغاندەك ھال قىلىسەن. ئاندىن كېيىن بېشىڭنى كۆتۈرىسەن، ھەتتاكى مەن تۈپتۈز بولىسەن، مەن ئۆرە تۇرغان ھالەتتە. ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ بىرىنچى رەكەت نېمە قىلدى؟ ئاندىن كېيىن تۈگىدى. تۈگىگەندىن كېيىن ئاندىن قىلسا بۇ ئىشنى سېنىڭ نامىزىڭ ھەممىسى مۇشۇنداق قىلىسەن. ئەمدى نامازنىڭ ئۆزى بىر رەكەتنىڭ ئۆزى ئۆگىتىپ بولسا، قالغان رەكەتنىڭ ھەممىسى ئاشۇنىڭغا ئەگىشىدىغان گەپ. بۇ ئىككى رەكەت نامازغا قارىغان چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ مەسچىتكە كىرىپ، ئادەم ئۆزى نامازنى ئاشۇنداق ئېگىز پەس قىلىپ، شىپپاڭ، شىپپاڭ، شىپپاڭ ئوقۇغاندىن كېيىن، پەيغەمبەر بۇ نامازنى شۇ ئوقۇدىچۇ، ئوقۇدى ھېسابلىمىدى. ئوقۇدى دەپ ھېسابلىمىغاندىن كېيىن، بۇ ئادەم يا ئۇنتۇلۇپ قېلىپ ئەمەس، بىلمەستىن مۇشۇنداق قىلدى. ھە، ناماز مۇشۇنداق ئوقۇساق بولىدىغان ئىش دەپ ئاشۇنداق قىلىپ قالدى. بۇ بىلمەستىن ئاشۇنداق قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى سەن ئوقۇمايسەن، ھە، بۇ نېمە قىلدى بۇنى؟ ئوقۇمىدى دەپ ئۇنى قايتىدىن ئۆگەتتى. سەن بۇ نامازنى ئوقۇمىدىڭ، بۇنىڭ جازاسى مانداقچۇ دېمىدى. جازاسى مانداق دېمىگەندىكىن بىر ئادەم ئاشۇنداق ئۇقماستىن، يادىدا يوق، ئاشۇنداق قىلىپ قالماس، بۇنىڭ نېمىسى يوق، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئادەمنى ئاشۇنداق قىلىپ پەقەت ئۆگىتىپ قويدى. مۇنداق قىلىسەن دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى قەسەم قىلىپ قالماس، يادىدا يوق، ئاشۇنداق خاتا قىلىپ، ئاشۇنداق بىلمەستىن قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە يوق، ئۇنىڭ ئادەمنىڭكى گەدىنىگە ھېچقانداق جازاسى يوق، بۇنى مۇشۇ ھەدىسكە ئاساسەن دەيدۇ ئەمدى. ئەمدى بەشىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، مەغلۇپ قىلىندى مۇشرىكنى ئۇھۇد كۈنىنىڭ ئۆزىدە بىر مەغلۇپ قىلماقلىقى كېيىن تونۇلىدۇ، شۇ مەغلۇپ بولغانلىقىنىڭ ئۆزى مۇشرىكلاردىچۇ تونۇلىدۇ. يەنى مەغلۇپ بولۇشتىكى قانداق ئىكەنلىكى مۇشرىكلارنىڭ ئۆزىدە، مانا جەمئىيەت، مۇشرىك جەمئىيىتىنىڭ ئۆزىدە شۇ ئاشكارا بولغان قەدەر شۇنداق ناھايىتى ئوپئوچۇق، ناھايىتى نېمە، ناھايىتى بەك مەغلۇپچۇ بولۇپ كەتتى دەيدۇ. مەغلۇپچۇ بولدى ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن توۋلىدى بىر ئىبلىس. ئەمدى بۇ ئىبلىس، يەنى ئەمەلىيەتتە شۇ كاپىرلارنىڭكى بېشىغا ئاشتاق گەپنى كۆچۈرۈپ، ئۇ توۋلىغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ كاپىرلارنىڭ بېشى بولغان ئادەمنىڭ ئۆزى ئىبلىس بولىدۇ. نېمە ئۇ؟ ئىنسانى ئىبلىس. توۋلىدىكىن نېمە دەپ؟ شۇ ئۇرۇش بولغان ۋاقتىدا. ئەمدى بىر ئاۋاز كېپتۇ ئەمدى. ھەي، ئاللانىڭ بەندىلىرى، ئۇخراكۇم دەپتۇ. بۇ گەپنىڭ ئۆزى قارىغان چاغىمىزدا مۇسۇلمانلارنىڭكى شۇ ھېلىقى قوشۇنى ئىككى پارچە بولۇپ كەتكەن گەپ. ئىككى پارچە بولۇپ كەتكەندىكى شۇڭا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەيتان، بۇ ئىبلىس ئۇ يەردە دەرھال ھىيلە ئىشلىتىپ، ھەي مۇسۇلمانلار، ھەي جامائەت، سىلىنىڭ ئارقاڭغا قاراڭلار، ئارقاڭغا قاراڭلار، ئارقاڭنى تۇتۇڭلار دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا بۇ نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ ئارقاڭ دەيدۇ، يا بۇ ئارقىدا بىزنىڭكى مۇشرىك كەلگەن شۇمامدۇ دەپ بېرىپلا ئاندىن كېيىن ئارقىغا يېنىپلا ئالدىدىكى قوشۇننىڭ ئۆزى ئۇلار بىلەن ئۇرۇشۇپ ئۇنى ئۆلتۈرىدىغان گەپ. ئىككى تەرەپتىن مۇسۇلمانلار مۇسۇلمانلارغا نېمە بولىدىغان گەپ، ئۇ چاغدا ئۇرۇشىدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. شۇنىڭ بىلەن قايتتى ئۇلارنىڭكى، ئۇ قوشۇننىڭكى باش تەرەپ بىرىنچى قىسمىنى ئۆزى، ئىككىنچى قىسمىغا نېمە قىلدى؟ قايتتى. شۇنىڭ بىلەن قاتتىق ئۇرۇشتى. بۇ بىرىنچى قىسىم شۇ ئۆزىنىڭكى ئاخىرى بىلەن قاتتىق ئۇرۇشۇپ كەتتى دەيدۇ. ئۇمۇ كاپىر ئوخشايدۇ. بىزنىڭ ئارقىمىزنى باستۇرۇپ كېپتۇ دەپ. شۇ چاغدا ھۇزەيپەت ئىبن يامان رازىياللاھۇ تائالا ئەنھۇ قارىدى. شۇنداقلا قارىسا بۇ ئاتىسى ئۆزىنىڭكى، مانا ھۇزەيپە ئۆزىنىڭ ئاتىسى بىلەن بىللە. ئۆزىنىڭ ئاتىسى بىلەن بىللىكى، ئىككىنچى ئارقىدا قالغان قوشۇن ئاتىسى باركەن دەيدۇ. ئاتىسى بولغاندىن كېيىن دېدى ھۇزەيپە، ۋاي مېنىڭ ئاتام، ئاتام دېدى. ئاتام دېگەن دېسىمۇ، مانا ئۇ ئىش بولماي، شۇڭا ئالدىدىكى قوشۇن ئاپىرىپ، ئالدىدىكى كەينىدىكى قوشۇن شۇ ئۆلتۈردى ئەمدى. ئۆلتۈرگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى ئايشەم، قەسەم ئاللاھكى يانمىدىلەر ئۇلار. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مېنىڭ ئاتام دېسىمۇ، ئۇ ناھايىتى جىددىي ئەھۋال يا ئەمدى، دەپ بولغۇچە ئاپىرىپ بۇ كىشىلەر ئۈچۈن يانمىدى. ھەتتاكى بۇلار ھۇزەيپىنىڭكى ئاتىسى ئۆلتۈرۈپ قويدى دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، غەپەرەللاھۇ لەكۇم. ئاللا سىلىدىن مەغپىرەت قىلسۇن. دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى، قوشۇندىكى، جىھاد قىلىۋاتقان، ئەسكەرلەرنىڭ ئۆزى بېشىدىكى ئىككىنچىنىڭ ئۆزى گۇمان قىلىپ، خاتالىق ھالەتتە ئۇنى ئۆلتۈرۈپ قويدى. ئۆلتۈرۈپ قويغاندىن كېيىن پەيغەمبەر بۇنىڭغا قىساس ئالىمىز دېمىدى. يا قىساسچۇ تۆلەپ بەرسۇن دېمىدى. دېمىگەن بۇ ئەپۇچۇ قىلدى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇقماي خاتا ئاشتاق قىلىپ قويسا، ئىسلام شەرىئىتى نېمە يوق، ئۇنىڭدا جازاچۇ يوق. دېدى ئۇرۋە. قەسەم ئاللاغىكى، مەن، مانا ھەمىشە بولدى. مانا بۇ، مانا ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا شۇ ئۇھۇد ئۇرۇشىدىكى شۇ ۋەقەدىن ھۇزەيپە رەزىياللاھۇ ئەنھۇ ھەمىشە بولدى بىر قېپ قالغان بىر خۇسۇسىيەت. قېپ قالغان بىر ناھايىتى ياخشى ئەخلاقنىڭ ئۆزى، مانا قېپ قالغان بولدى. مەن ھەتتاكى ئاللاغا ئۇچقان قەدەر، ئاللاغا ئۇچقاشقان قەدەر. يەنى ئۆلۈپ كەتكەن قەدەر شۇ ۋاقىتتا نېمە نېمە ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، غەپەرەللاھۇ لەكۇم دېگەندىن كېيىن مۇشۇ گەپنىڭكى بەرىكىتىدىن ئۆلگەن قەدەر بۇ ئادەم ناھايىتى چوڭ بىر ئوبدان بىر خىسلەت بولدى. يەنى نېمە خىسلەت بولدى؟ مانا ما ئادەمنىڭ ئۆزى، يا رەسۇلاللا، خاتالىق مېنىڭ ئاتام ئۆلتۈرۈپ قويدى. ئۆلتۈرۈپ قوي، خاتالىق ئۆلتۈرگەن بولسا، يا بىر قۇل ئازاد قىلىش ياكى نېمە قىلىش ياكى بىر نەرسە قىلىش، يا بولمىسا تۆلەم تۆلەپ، ئۇنداق قىلىپ بەرسۇن دېمىدى. دېمەيلى، بۇنىڭدا مەن قىساس ئەپ ياكى قىلىمەن دېمىدى. دېمىگەن بولغاندىكىن بۇ ئەمدى ئۆلگەن قەدەر ياخشىلىق بىر ئىش بولۇپ، مانا قانداق بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدا، قانداق بولدى ھۇزەيپىدىن؟ ئايشە، ئاۋازنى تاقىۋەتسىلە. مانا ئاشۇنداق بولۇش ئارقىلىق ئۇ چاغدا مەن داۋاملىق ئاشۇ ئىشنىڭ نېمىسى، مۇسۇلماننىڭ ئوتتۇرىدا ئىككى پارچە بۆلۈنۈپ ياكى بىر-بىرسى ئۇرۇشۇپچۇ ئىشچۇ بولمىدى دەيدۇ ئەمدى. ئالتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى يېسە، ئۇ ئادەم ئۇنتۇلۇپ قالغان ھالەتتە بىر نەرسە ئۈچۈن نېمە قىپتۇ، ئۇ ئادەم يەپتۇ. ۋاھالۇكى ئۇ ئادەم روزا تۇتۇپتىكەن. روزا تۇتقان ۋاقتىدا ئۇنتۇلۇپ قېلىپ بىر ئادەم بىر نەرسە يېگەن بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ روزىسىنى شۇ تامامچۇ قىلىۋەرسۇن. ئۇ چاغدا شۇ روزا، روزا، ۋاي، روزىم بۇزۇلۇپ كەتتى دەپ ئۇنداق قىلماي، روزا، روزىچۇ بولۇۋەر دەيدۇ. نېمىشقا دېسە، چۈنكى مانا ئۇ ئادەمگە ئاللا تائالا، مانا ئاللا تائالا بەرگەن يېمەككۇ. ۋە ئاللا تائالاچۇ سۇغارغانچۇ گەپ. ئاللا تائالاچۇ بەرگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئۇنتۇلۇپ قېلىش، خاتا كېلىشنىڭ ئۆزى بۇ ئىنسان ئىلكىدە يوق. ئۇ كىمنىڭكى ئىلكىدە؟ ئاللانىڭ ئىلكىدە. ئاللا ئاشتاق قىلغان بولغاندىكىن ئۇ ئاللانىڭ قىلغان ئىشىدا ھېچقانداق جازاچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئاشتاق روزىسى روزى بولۇچۇ بولۇۋەردى دېدى. مانا بۇنىڭدا ئوپئوچۇق بىر ئادەم رامىزاندا ئۇنتۇلۇپ قېلىپ بىر نەرسە يەپ قالغان بولسا، ھېچقانداق جازا كەلمەيدۇ. ئۇ ئىش شۇ بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم ئۆزى قەسەم قىلىپ، قەسەمنى ئاشتاق ئۇنتۇلۇپ قېلىپ بۇزۇۋاتقان بولسا، ئۇنىڭ كاپپارەت كەلمەيدۇ دەيمىز، دەيدۇ ئىمام بۇخارىي. مانا يەتتىنچى ھەدىس. ئابدۇللا ئىبنى بۇھەينەدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ ئابدۇللا، ناماز ئوقۇپ بەردى بىزگە، ناماز ئوقۇدى بىز بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈچە ناماز ئوقۇدى. ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئەۋۋەلقى ئىككى رەكەتتە مەن ئولتۇرۇشنىڭ ئالدىدا نېمە قىلدى؟ تۆت رەكەتلىك ناماز ئىكەن، يا ئۈچ رەكەتلىك نامازشام. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ ھېلىقى ئولتۇرۇشنىڭ ئالدىدا ئىككى رەكەت ناماز ئوقۇپ قوپۇپ كېتىپتۇ. قوپۇپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭ نامىزىنى داۋاملاشتۇرۇۋەردى. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئۆزىنىڭ نامىزىنى تۈگىتىدى، تۈگىتىۋىدى. قارىدى ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سالام بېرىشى ئۈچۈن نېمە قىلدى؟ قارىدى. ھە، ئەمدى تۆت رەكەت ناماز بولغاندىن كېيىن، ئوتتۇرىدا ئىككى رەكەتتە ئولتۇرمىغاندىن كېيىن، ئەمدى قانداق قىلدى ئەمدى؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەمدى تۆت رەكەت ئوقۇپ، ھېلىقى تەشەھھۇد ئوقۇپ، ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، ئەمدى سالام بېرىدىغۇ دەپ تۇرسا، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەكبىر ئېيتتى ۋە سەجدە قىلدى، سالام بېرىشنىڭ ئالدىدا نېمە قىلدى؟ سەجدە قىلدى. ئاندىن كېيىن بېشىنى كۆتەردى، ئاندىن كېيىن يەنە تەكبىر ئىككى سەجدىچۇ قىلدى. ئاندىن كېيىن بېشىنى كۆتەردى ۋە سالامچۇ بەردى. دەيدۇ ئەمدى. يەنى تۆت رەكەت نامازنىڭ ئۆزىدە، ئىككى رەكەتنىڭكى ئوتتۇرىسىدىكى قىلغان نېمە ئۇ تەشەھھۇد، يەنى تەشەھھۇد ئولتۇرۇش نېمە ئۇ؟ ۋاجىپ. مانا ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى يادىدا يوق نامازنى ئوقۇپچۇ كېتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئاشۇ نامازنى ئاشۇنداق ئوقۇپتۇ، ئوقۇغاندىن كېيىن، ۋاي، بىزنىڭ نامىزىمىز بولمايدۇ دېمەپتۇ. چۈنكى ئىككى رەكەت ناماز، تۆت رەكەت نامازنىڭ ئۆزىدە ئىككى رەكەتنىڭ ئوتتۇرىدا ئولتۇرۇشنىڭ ئۆزى جىلسەتۇل ئۇلا دەيدۇ يەنە. بۇ نېمە؟ ۋاجىپ. ۋاجىپنىڭ ئۆزى ئەگەر ناماز ئوقۇپ بولغان قەدەر، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ يادىدا بولغان بولسا، سەجدە سەھۋى قىلىپ نامازنى تۈگىتىدۇ. ئەگەر سالام بېرىپ بولغاندىن كېيىن، ئۇ تۈگىسە تۈگىدى ئەمدى. قايتىدىن ئۇ ناماز، ناماز بولۇۋېرىدۇ. قايتىدىن مېنىڭ نامىزىمچۇ بولماپتۇ دېمەيدۇ ئەمدى. نامازچۇ بولۇۋېرىدۇ ئەمدى. ئۇنىڭ ئىچىدە پەقەت بولمايدىغان نەرسە، ئەگەر نامازنىڭ ئىچىدىكى رۇكۇننى قىلمىغان بولسا، ئۇ چاغدا نامازنىڭكى ئىچىدە، نامازنىڭ ئىچىدە زادى بولمايدۇ. نامازنى كىممۇ ئاشتاق قىلغان بولسا، ئۇ قەتئىي نامازنى قايتا ئوقۇش كېرەك. سەككىزىنچى ھەدىس. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇدى، ئۇلار بىلەن پېشىن نامازىنى ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئوشۇق قىلىپ قويدى ياكى ئۇ نامازنى كەم قىلىپ قويدى دەيدۇ. تازا بىر بۇنىڭدا قايسى قالغانلىقى تازا ئېنىقچۇ ئەمەسكەن. شۇنىڭ بىلەن دېدى مەنسۇر، بىلمەيمەن، ئىبراھىم ۋەھبە قىلدىمۇ ياكى ئەلقىمۇ؟ راۋىينىڭ ئۆزىدە ئىبراھىم ئەلقىمۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ دەيدۇ، ئىككىسى بىرسى يا زىيادە قىلدى، يا كەم قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى ئىككىسى بىرسى دېيىشلىككەن. بۇنى ئۇقمايدىكەن ئەمدى. مۇشۇنىڭ ئۈچۈن ماڭا دەپ بەرگەن، مەن ئەينەن دەپ بەردىم دېمەكچى. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد. دېيىلدى، يا رەسۇلاللا، قەسىر بولدىمۇ ناماز ياكى ئۇنتۇلۇپ قالدىمۇ؟ دەپتۇ. قەسىر بولدىمۇ ناماز دېگەن گەپنىڭ ئۆزى، ئەقەسۇرەتىس سالاتۇ دېگەن گەپ، نامازنىڭ ئۆزى قەسىر كېمىپ قالدىمۇ، قىسقىپ كەتتىمۇ؟ بۇرۇن بىز تۆت رەكەت ئوقۇيتتۇق. بۇنىڭ ئىچىدىن يا ئىككى رەكەت، يا ئۈچ رەكەت ئوقۇپ، مۇشۇنداق قىلىپ قويلا. قىلىپ قويغاندىن كېيىن ئۇ چاغدا ئەمدى ئاللادىن ۋەھىي قىلىش ئارقىلىق، كېلىش ئارقىلىق بۇ نامازنىڭ ئۆزىنى ئۈچ رەكەت يا ئىككى رەكەت قىلىۋەتتىمۇ پېشىننى؟ بىز بۇنى شۇ ئۇقمايمىز. يا شۇنداق بولۇپ قالدىمۇ؟ ياكى بولماي سىلى ئۇنتۇلۇپ كەپ ئاشۇنداق قىلىپ قويلىمۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ۋە ما زاك، نېمە شۇ؟ دېگەندىكىن ئۇ چاغ ساھابىلەر دېدى، سەللەيتە كەزا ۋە كەزا. سىلەر مۇنداق مۇنداق ناماز ئوقۇپ قويلا. دېگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى ئابدۇللا مەسئۇد، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن سەجدە قىلدى، ئىككى سەجدە. ئاندىن كېيىن دېدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ئايەت تۇرۇپ، ئۇندىن كېيىن ساھابىلەر گەپ قىلىپ، ئاندىن ئاشۇنداق قىپتۇ. قىلغان بولسا، قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ نامازنىڭ ئۆزى يا ئاشۇ ئىككى، تۆت رەكەتلىك بولسا، ئىككى رەكەت ئوتتۇرىسى نېمىدە قىلماپتۇ. ئاشۇ تەشەھھۇد دېگەن قەئدە ئۇلانچۇ ئولتۇرماپتۇ. ئولتۇرمىغان بولسا، بۇ ۋاجىپ بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نامازنىڭ ئۆزى سەجدە سەھۋ بىلەن تامام بولغان گەپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھاتانى سەجدەتانى. مەن بۇ ئىككى سەجدە سەھۋى، ئاندا بىر ئۈچۈنكى بىلمىدى ئۇ كىشى. مانا قانچە رەكەت ناماز ئوقۇغان بىلمىگەن بولسا، ۋاجىپ ئەمەللەرنى قانداق قىلغانلىقىنى مۇشۇنداق ئىككى سەجدىچۇ قىلىدۇ. زىيادە قىلسۇن، زىيادە قىلغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ نامىزىدا يا كەم قىلىپ قويغان بولسا، مۇشۇنداقچۇ قىلىدۇ. ۋە ئۇ ئادەم ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ توغرىسىنى مەقسەت، نېمە دېدۇق؟ نىيەتچۇ قىلىدۇ. يەنى توغرىسىنى نىيەت قىلغان ناماز گۇمان قىلىپ، مەن كەم قىلىپ قويدۇمۇ، يا تۆت رەكەت ئوقۇدۇم، يا ئۈچ رەكەتمۇ دەپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم قانچە رەكەت ناماز ئوقۇغان كۆڭلى شۇنىڭ ئەمىن تاپسا، شۇنىچۇ قىلىدۇ. قاندىكى، ئاندىكى قانداق قىلىدۇ ئادەم؟ ئۇ چاغدا رەسمىي بىناغا ئەمىن تاپقاندىكىن، ئەگەر سەجدە نېمىنى، قەئدە ئۇلان ئولتۇرمىدىم دېگەن بولسا، ئۇ چاغ ئولتۇرىدۇ. ئولتۇردۇم دېگەن بولسا، ئۇ چاغ ئولتۇرماي، ئاندىن كېيىن كىرىپ كەتكەن يا بىر باشقا بىر ۋاجىپ ئەمەل ئىش تاپقان بولسا، ئۇ چاغ سەجدە سەھۋ نامازىنى تۈگەللەيدۇ. ۋە تاماملايدۇ ئادەم، ئاندىن قېلىپ قالغان نامازنى شۇنىڭ بىلەن شۇنىڭ ئۈچۈن تاماملايدۇ. يەنى ئېنىق ئاشۇنىڭكى ئىكەنلىكىنى بىلىدۇ، ئۇندىكى قالغان شۇ، ئاشۇنى قاراپ، ئاندىكى نامازنى نېمە قىلىدىغان گەپ، تاماملايدىغان گەپ. ئاندىكى قانداق قىلىدۇ ئادەم؟ ئاشۇنداق ۋاجىپ ئەمەلنى ئېگىز پەس ئاشۇنداق قىلىپ قويغان بولسا، ئۇندىكى ئىككى دانە سەجدە شۇ قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نامازنىڭ ئىچىدىن بەزى ئەمەللەرنى ئۆزى ئۇنتۇلۇپ قېلىپ، مۇشۇنداقچۇ ئېگىز پەسچۇ قىلىپ قويغان ۋاجىپ ئەمەللەرنى. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭ قارىتا سەجدە سەھۋ بىلەن تامام بولغان، ئەمما باشقا بىر جازا كېلىدۇ، ئۇنداقچۇ دېمىگەن. دېمىگەن بولغاندىكىن، بۇنىڭ قارىتا بىر ئادەم ئۇنتۇلۇپ قېلىپ، قەسەمنى ئۆزى ئاشۇنداق بۇزۇۋاتقان بولسا، ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ كاپپارەتچۇ بەرمەيدۇ دەيدۇ. توققۇزىنچى ھەدىس. دېدى سەئىد ئىبن جۇبەير. دېدىم مەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇماغا دېدىم. شۇنىڭ بىلەن دېدى ئىبن ئابباس. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇبەي ئىبن كەئب. شۇنداق دەپ يازىمەن، ئۇبەي ئىبن كەئب ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، دېدى پەيغەمبىرىمىز. لا تۇئاخىزنى بىما نەسىتۇ ۋە لا تۇرھىقنى مىن ئەمرى ئۇسرا دېگەن ئايەتنى ئۆزى تەپسىر قىلىپ پەيغەمبەر مۇنداق دەپ بېرىپتىكەن. بولغان، دېدى پەيغەمبەر. بولغان ئىدى، بىرىنچى قېتىم مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئۇنتۇلۇپ قېلىپ شۇ مۇشۇنداقچۇ بولغان. نېمە دېگەن مۇسا ئەلەيھىسسالام؟ مەن ئۇنتۇپ قالغان نەرسىنى تۇتما. ئۇنىڭ ئۈچۈن مۇئاخىزە قىلىپ، سەن نېمە ئۈچۈن مۇنداق قىلدىڭ دەپ ھېسابقا ئالما دېگەن. مەن بىرىنچى قېتىم بولغان ئىش مۇسا ئەلەيھىسسالام بولغانتى، ئۇنى ئاندىن كېيىن خىزىر ئەلەيھىسسالام ئۇنى ھېسابقا ئالمىغان. ئۇنداق ئۇنتۇپ قېلىش بىر بولغان، خىزىر ئەلەيھىسسالام ئۇنى شۇ ئالمىغاندىن كېيىن ئۇنداق بولغان بىر ئادەم ئۆزى دەيدۇ ئىمام بۇخارىي، مۇشۇنداق بىر قەسەمنى ئۆزىنى ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇ قەسەم بۇزۇۋېتىپ قالغان بولسا كاپپارەت شۇ كەلمەيدۇ دەيدۇ ئەمدى. شەئبىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى شەئبى، دېدى بەرا بىن ئازىب رازىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە بېرىتى ئۇلارنىڭ قېشىدا بىر ئۇلار ئۈچۈن بولغان بىر مېھمان بار ئىدى. مېھمان بولغاندىن كېيىن شۇڭا بۇيرۇدى بۇ بەرا بىن ئازىب ئۆزىنىڭكى بالىۋاقىلىرىغا، شۇكى قۇربانلىق قىلغاي، مانا قايتىپ كېلىشتىن بۇرۇن. مانا سىرتقا چىقىپ ناماز ئوقۇپ چىقىپ كېلىشتىن بىز قۇرئان، نېمە، بىر نەرسە كېرەك، بوغۇزلاپ باشلاچۇ قىلسا دەپ بۇيرۇدى. تا شۇكى يېسۇن ئۇلارنىڭ مېھمانلىرى. مەن سىرتقا بېرىپ يەنە كېلىپ كېرەك، سىلەر مەن كەلگۈچە ما نەرسە ئۆلتۈرۈپ پىشۇرۇپ، ما مېھمانلارغا مېھمان قىلىپ تۇرۇڭلار دەپ مۇشۇنداق دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلدى؟ ناماز ئوقۇشتىن بۇرۇن بۇلار قۇربانلىقنىچۇ بوغۇزلىدى. قارا، بايرامكەن، قۇربان بايرىمى. مەن ناماز ئوقۇشتىن بۇرۇن مېھمانلار كېلىپ كەپتۇ، ئۇنداق بولغاندىكىن مەن ناماز ئوقۇپ كېلەي. كەلگەندىن كېيىن سىلەر بوغۇزلاپ بۇنى ئاپىرىپ، مېھمانلارغا بېرىپ تۇرۇڭلار دەپ دېسە، ھا ماقۇل دەپ، قۇربان بايرىمى ئوقۇشتىن بۇرۇن بۇ ئادەمنىڭكى ئائىلىسى ئۆزى قۇرباننى بوغۇزلاپ قويۇپتۇ. شۇنىڭ بىلەن بۇ گەپنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەپتۇ. يا رەسۇلاللا، مەن بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇن قانداق قىپتۇ بالا-ۋاقام؟ قۇربانلىقنى بوغۇزلاپ قويۇپتۇ، قۇربانلىق قىلىپ قويۇپتۇ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇدى شۇ بارائانى، شۇكى قايتا قىلسۇن ئۇ بارا قۇربانلىقنى. چۈنكى قۇربانلىقنىڭكى ۋاقتى بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن باشلىنىدۇ. قۇربانلىقنىڭ ئۆزى قۇربان بايرام نامىزى ئەسما. ئەسما. ما نېمىنى ئېتىۋەتتىڭلار، ما مىكروفوننى. قۇربانلىقنىڭكى ئۆزى بايرام نامىزى ئوقۇپ بولغاندىكى ۋاقتى شۇ. ئۇنىڭ ئالدىدا قىلىپ قويسا قۇربانلىق، قۇربانلىقچۇ بولمايدۇ. شۇنداق دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئورنىغا باشقىنىچۇ قىل دېدى. دېدى بارا، يا رەسۇلاللا، مېنىڭ قېشىمدا ئەناق ۋە جىزى بار دەيدۇ. يەنى ئەناقۇ لەبەن بار. يەنى ئەناق دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاشۇ ھېلىقى ئۆچكىنىڭكى چىشىنىڭكى ئۆزىنى ئەناق دەيدىكەن، 1 يىللىق بولغان. مانا مۇشۇ بار، جەزا دېگىنىم شۇ. جەزانىڭكى ئۆزى، مانا قوينىڭكى پاقلان، كالىنىڭكى توپاق، تۆگىنىڭكى بوتىلاق دېگەندەك ئاشۇ نەرسىنىڭ ھەممىسى جەزا دەيدۇ. مانا ئاشۇنداق بىر نەرسە بار. ئەناقۇ لەبەن. يەنە بىرسىگە سۈت چىققۇدەك ئاشۇنداق بىر نېمە بار، پاقلانلىچۇ بار. مانا بۇ ياخشىدۇر ئىككى قوي گۆشىدىن. گۆشنىڭ ئىككى قويدىن، يەنى گۆش چىقىدىغان ئىككى قويدىن ناھايىتى ياخشى يوغان. بۇ نەرسىچۇ بار. مۇشۇنى قىلسام بولامدۇ دەپتۇ. بىرتى ئىبن ئەۋف مانا تۇردى مۇشۇ ماكاندا، مانا ھەدىس بايان قىلىپ، مانا شەبىنىڭ ھەدىسىدىن مۇشۇ يەردە تۇرۇپ ھەدىس بايان قىلىپ بەردى. مۇھەممەد ئىبن سىرىننى مۇشۇ ھەدىسنىڭ ئوخشىشىچە رىۋايەت قىلدى. ئەمدى ما يەردە توختاپ، مەن مۇھەممەد ئىبن سىرىن دېگەن ئادەم مۇنداق رىۋايەت قىلىپ مۇشۇنداقچۇ دەيتتى. ۋە تۇردى يەنە ماكاندا ۋە دەيتتى. ئايا، بىلمەيمەن، ئايا يەتتىمۇ رۇخسەت؟ بۇ بارانىڭكى باشقىسىغا ياكى يەتمىدىمۇ، مەن بۇنى بىلمەيمەن. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن مۇشۇ 6 ئايلىق پاقلاننىڭ ئۆزىنى ھەم بوتىلاق، ئاشۇنداق پاقلان ھايۋاننىڭ بالىلىرىنىڭ ئۆزىنى مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى، سەن ئۇنىڭ ئورنىغا قىل دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھا ماقۇل، مۇشۇنداق، مۇشۇنداق بولسا قىل دېگەندىكى ئۆزى، يا باراغا خاسمۇ ياكى باشقا ئۈممەتنىڭ ئۆزىگە ئاممۇ، مەن بۇنى بىلمەيمەن. دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن شۇ ئۆلىمالىرىمىز ئۆزى قۇربانلىق قىلغان ھايۋاننىڭكى ئۆزى قوي بولۇپ قالغان بولسا 6 ئايلىق ئەڭ تۆۋەن. بولۇپ قالغان 6 ئاي ھېساب ئەمەس. شۇ 6 ئاي بولۇپ قالسىمۇ، 6 ئاي بۇ شەرت. لېكىن شۇنداق بولۇپ قالسىمۇ، ئۇ قۇربانلىق قىلغان ھايۋاننىڭ ئۆزى جەزمەن مانا ناھايىتى يوغان، ئاشۇنداق چوڭ بولۇشىچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇ بولىدۇ. شۇنىڭدەك ئۆچكە دېگەندەك نەرسىنى. ئەمما ئۇنىڭدىن باشقا نەرسە كېرەكنىڭ ئۆزىدە ئۇ نېمە بىلەن؟ مانا كالىنىڭ ئۆزى 2 يىللىق بولۇشى كېرەك. تۆگىنىڭ ئۆزى 5 يىللىق بولۇشى كېرەك. دېگەن ئاشۇنداق بار. مۇشۇنداقچۇ بولۇشى كېرەكچۇ؟ كېرەك دەيدۇ ئەمدى. 10-ھەدىس. دېدى ئەسۋەد بىن قەيس، ئاڭلىدىم مەن جۇندۇب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى جۇندۇب. مەن ھازىر بولدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا ناماز ئوقۇغانتى بايرام نامىزىدا، مانا بايرام كۈنىدە ناماز ئوقۇغان مۇشۇ ئەھۋالغا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا شاھىتچۇ بولدۇم. ئاندىن كېيىن شاھىت بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جايدا نېمە قىلدى؟ ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازچۇ ئوقۇدى. نېمە؟ خۇتبە ئوقۇدى. مانا بايرام نامىزىنىڭكى خۇتبىسى نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن بولىدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى بوغۇزلىغان بولسا، ئۇ ئادەم شۇ بايرام نامىزى ئوقۇپ بولۇشتىن بۇرۇن بوغۇزلاپ سالغان بولسا، پەس بوغۇزلىسۇن، بۇ ئادەم ئۇنىڭكى ئورنىغا بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە بىرىنى بوغۇزلىسۇن. چۈنكى ئۇ ئۆز ۋاقتىدا شۇ قىلمىغان بولدى. ۋاقتىدا قاتى بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن ئاندىكىچۇ بوغۇزلاشتى. ۋە بىر ئادەمكى، مانا ئۇ ئادەم مانا بولمىغان بولسا، بوغۇزلىمىغان بولمىسا. يەنى ئۇ ئادەم بايرام نامىزىنىڭ ئالدىدا نېمە قىلماپتۇ؟ قۇربانلىقنىچۇ بوغۇزلىماپتۇ. بوغۇزلىمىغان بولسا، جەزمەن مانا بوغۇزلىسۇن ئۇ ئادەم، مانا ئاللانىڭ ئىسمى بىلەن بايرام نامىزى ئوقۇپ بولغاندىن ئۆيگە بېرىپ مۇشتاقچۇ بوغۇزلىسۇن دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بىر ئادەمنىڭ ئۆزى بايرام نامىزى ئوقۇپ بولۇشتىن بۇرۇن ئۇنتۇلۇپ قېلىپ، ئاشۇنداق خاتا جەھەتتىن، ئاشۇنداق بوغۇزۇپ قالغان بولسا، پەيغەمبەر ئۇنىڭ ئورنىغا يەنە بىرسىنى قىلسۇن دېدى. يەنە بىرسى قىلسۇن دەپ، سەن نېمە ئۈچۈن بايرام نامىزى ئوقۇشتىن بۇرۇن مانا قىلىپ قويدۇڭ، بۇنىڭ جازاسى مانداقچۇ دېمىدى. پەقەت ئۇنىڭكى نېمىسى يەنە بىرسى قىلسەن، ئۇ بولدى، تۈگىدى، ئۇ گۆش بولىدۇ ساڭا دېدى. ئۇنىڭغا قارىتا سەن مانا نېمە ئۈچۈن ئۆز ۋاقتىدا قىلمىدىڭ دەپ، بۇنىڭ جازاسى بەركەتمىدى. جازا بەركەتمىگەندىكىن، يەنى دېمەك، بىر ئادەمنىڭ ئۆزى قەسەم قىلىپ، قەسەمنى ئۆزى ئۇنتۇپ قېلىپ، بۇزۇۋېتىپ قاپ قالغان بولسا، ئۇنىڭ كەپپارەتچۇ كەلمەيدۇ دەيدۇ. يەنى ئىمام بۇخارىي مانا مۇشۇ مەسىلىنى ئىسپاتلاش ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن 10 دانە ھەدىسچۇ رىۋايەت قىلىپچۇ كەلتۈردى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەمنىڭ ئۆزى قانداق بولىدىكەن؟ بىر ئادەمنىڭ ئۆزى خاتا، ئاشۇنداق، نېمە قىلىمەن دەپ، يا قىلالماي ئۇنتۇلۇپ قېلىپ، ئاشۇنداق بىر ئىشنى ئاشۇنداق بۇزۇۋېتىپ قالغان بولسا، قەسەمنىڭ ئۆزىدە ھېچقانداق كاپپارەتچۇ كەلمەيدۇ دەيمىز. مانا دەرسنىڭ بېشىدا دېگەندەك، ئۆلىمالىرىمىزنىڭ ئومۇمى، جۇمھۇر ئۆلىمالار مۇشۇ كۆز قاراشتا. بابۇل يەمىنىل غەمۇسى. بۇ يەمىنى غەمۇسنىڭكى ھۆكمىنى بايان قىلىشتىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزنىڭ ئۆزىدە قەسەمنىڭ ئۆزى ئۈچ خىل بولىدۇ. بىرسى قەسەم، قەسەم بولىدۇ. ئۇ قەسەمنىڭ قەسەم بولۇشى ئۈچۈن ئىستىقبال، مۇستەقبەل بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىگە قىلىمەن يا قىلمايمەن دەپ قەسەمچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى بۇنىڭ بىر قانچە شەرتلىرى بار. ئۇ ئادەم ئۆزى شۇ قەسەم قىلغان لەپزىنى ئىشلىتىش كېرەك. ئۆزىنىڭكى قەسەم قىلغان ۋاقتى ئۆزى قەسەم قىلىدىغان نەرسە ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئىلكىدە كۈچى يېتىدىغان نەرسە بولۇشى كېرەك دېگەندەك. يەنە بىر قەسەم بار، قەسەمنىڭ ئۆزى بۇ يەمىن غەمۇس دەيدۇ. ئۆتكەنكى زاماننىڭ ئۆزىدە قىلىنغان قەسەم بولۇپ، مانا بولغان ئىشنى بولمىدى، بولمىغان ئىشنى بولدى، يا ئۇنداق، يا مۇنداق ئەمەس دەپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى خاتا، يالغانغا، يالغان بولغان ھالەتتە ئۇنى نېمە قىلىدۇ؟ قەسەمچۇ قىلىدۇ. ۋاي راست، ئۇ ئادەم مۇشتاق قىلغان، يا بۇ ئادەمچۇ مانداق، مانا 20 كويغا بەرمىگەنتىم، مانداق قىلدىم، مەن ئادەم مانداق قىلدىم دەپ، ئۇ ئادەمنىڭكى ئاشتا خاتا، ئاشتا بىر نەرسە قەسەم قىلدى، بۇ قەسەم نېمە؟ يەمىنى غەمۇس. يەنە بىر قەسەم بار، ئۇ نېمە؟ ئۇ لەغۋ قەسەم، يەنە يۇقىرىدا ئۇ دېيىلدى. ئۇ ئاغزى ئۆرپ-ئادەت ئاشتاق قەسەمنى ئىشلىتىپ قويغان گەپ، ئەمما ئۇنىڭدىن ئۇ قەسەمنى ئىرادە قىلمايدىغان گەپ. بۇنىڭغا قارىتا ھېچقانداق بىر نەرسە يوق. ئەمما قەسەم، قەسەم بولۇش ئۈچۈن ئىستىقبالغا ئاساسەن باغلاپ قالغان بولغان قەسەم بولغاندىكىن بۇ قەسەم بولىدۇ. ئەمدى بۇ يەمىن غەمۇس دېگەن گەپ، مانا ئىلگەركى ئۆتۈپ كەتكەن ئىشنى بولۇپ بولغان، يەنى ئىلگەركى بولغان ئىشنى بولمىدى، بولمىغان ئىشنى بولدى ياكى ئۇنداق يا قارىنى ئاق، ئاقنى قارا دەپ قالغان بولسا، بۇ يەمىن غەمۇس بولىدۇ. غەمۇس دېگەن نېمە؟ غەمەسە دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم ئۆزى سۇغا بىر قولىنى ئاپىرىپ چۆلگە تۆككەن بولسا، چۆمدۈرۈپ رەسمىي يا سۇغا چۆكۈپ كېتىپتۇ. ئانا نېمە دەيدۇ؟ ئۇنى غەمۇس دەيدۇ. بۇ يەردە نېمە ئۈچۈن غەمۇس دەيدۇ بۇ قەسەمنى دېسە، چۈنكى بۇ ئادەم ئوپئوچۇق بولغان ئىشنى بولمىدى، بولمىغان ئىشنى بولدى دەپ، ياكى ئاقنى قارا، قارىنى ئاق دېگەندىكىن، بۇ ئادەم ئۆزى، بۇ قەسەمنىڭ ئۆزى رەسمىي گۇناھ جەھەتتە ما دۇنيادىن چۆكۈپ كېتىپ، ئاخىرەتكە بارغان ۋاقتىدا بۇ ئادەم ئۆزى دوزاخنىڭ ئىچىدە ئوتقا چۆكۈپ كەتكەنلىكىن، بۇ ئېتىباردا بۇ قەسەم نېمە دەپ ئاتالدى دەيمىز ئۇنى؟ غەمۇس. مانا شۇ قەسەمنى ئادەم ئۆزى چۆكتۈرۈۋالىدىغان، ما دۇنيادىكىمۇ گۇناھقا، ئۇ دۇنيا دوزاخنىڭ ئوتىغا چۆكتۈرۈۋالغان قەسەم. قالاپ تۇرۇپ يالغان قەسەم قىلغاندا بۇ غەمۇس بولىدۇ دېگەن گەپ. مانا بۇ ئېتىباردا بۇ قەسەم نېمە دېدى ئۇنى؟ يەمىن غەمۇس دېدى. مانا بۇ يەمىن غەمۇس بولسا بۇنىڭكى جازاسى، بۇنىڭ ھۆكمى قانداق بولىدۇ؟ بۇنى كاپپارەت بېرىش كېرەكمۇ، بەرمەس كېرەكمۇ؟ بۇنى قارىغان ۋاقتىدا ئۆلىمالىرىمىز مۇشۇنداق قەسەم قىلغان بولسا، ئۇ ئادەمگە كاپپارەت يوق. نېمە دەپتۇ؟ بۇرۇنقى بىر، بۇرۇن ئۆتكەن بىرەر بىزە ئۆزىنى يا باشقا بىر ئادەم، ياق، ئۇنداق ئەمەس، ۋاللاھى بىللاھى مۇنداق دەپتۇ. دېگەن بولسا، خاتا قىلغان بولسا، يالغان قىلغان بولسا، ئۇنىڭ گۇناھى پەقەت تۆۋە قىلىش. ئۇنىڭ باشقا كاپپارەت بېرىش دەيدىغانچۇ يوق، يەمىن غەمۇستا. ئۇنىڭچۇ يوق. ئۇنى ئاللا قىلىپ قويىمىز. ئەگەر ئاللا قىلىپ قويۇپ، ئاللا قوبۇل قىلغان بولسا، ئۇ چاغدا ئەپۇ قىلىدۇ. ئەگەر قىلمىغان بولسا، ئۇ دۇنياغا بېرىپ، ئاندىن دوزاخ ئوتىچۇ كۆيىدۇ. ئۇنىڭ كاپپارىتى شۇ. ما دۇنيادىچۇ يوق، كاپپارەت يوق. يەنە دېدى ئاللا تائالا، «ۋەلا تەتتەخىزۇ ئەيمانەكۇم دەخەلەن بەينەكۇم فتزل قدم بعد ثبوتها وتذوقوا السوء بما صددتم عن سبيل الله ولكم عذاب عظيم. دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دېدى. ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە سىلەر تۇتماڭلار، سىلەر قەسىمىڭنى، سىلىنىڭكى ئوتتۇرىڭدا نېمە قىلماڭلار، مانىچۇ تۇتماڭلار. نېمە قىلماڭلار ئۇنى؟ مانى قىلىپ ئۇنداق ھېكىر ئالدايدىغان ئۇ نەرسىچۇ قىلماڭلار. ما يەردە ئىمام بۇخارىي بۇ دەخەلەنىڭ ئۆزى مەكرەن ۋە خىيانەتەن دەپ نېمە قىلدى؟ تەپسىر قىلدى. يەنى سىلىنىڭكى ئوتتۇرىڭدا بولغان قەسەمنىڭ ئۆزىنى باشقا بىر ئادەمنى ئالداش، باشقا بىر ئادەمگە خىيانەت قىلىش شەكلىدە ئۇنداق بىر ئىشنى قىلماڭ. نېمە دەپ؟ مەسىلەن، بىر ئادەم قەسەم قىلىپ، بىر قەسەم قىلغان بولسا، مەسىلەن، ئا ئادەم گەپ قىلمايمەن، مانا شۇنى قىلمايمەن دەپ، ۋاي، مەن قەسەم قىلىۋالدىم. مەن قەسەم قىلىپ قالغانتىم، ئۇنداق بولغاندىكىن، ما ئىشنى قىلسام بولمايدۇ، ئەمما شۇ ئىشنى قىلىش كېرەكتى. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئۆزى ناھايىتى چوڭ كۆرسىتىۋېلىپ، مەن مۇنداق قەسەم ئەمەل قىلغان ئادەمنى خەقنى ئالداپ، مەن ئۇ يا قەسەمچۇ قىلمىغان، يا قەسەم قىلغان. مانا مۇشۇ قىلىش ئارقىلىق خەقنى ئاشۇ قەسەمنى دەۋولتۇرۇپ، خەقنى شۇ ئالداپ، مەن مۇنداق قىلىمەن، يا ياخشى، بۇ ئۆزى مەنپەئەتسىز زىيان، ياكى ئۆزى مەنپەئەت پايدا. ئاشۇنداق ئىش بولغان بولسا، ئاپىرىپ مەن قەسەم قىلغانتىم، مەن بۇنى قىلمايمەن دەپ، ئۇ چاغىڭىزدا ئاشۇنداق قىلغان ئۆزىدە ئالەتچۇ قىلماڭلار قەسەمنى. ئۇنداقچۇ قىلماڭلار. مانا مۇشۇنداق قىلساڭلار، ئۇ شۇڭلار تېيىلىپ كېتىدۇ قەدەم، شۇ قەسەمنىڭ ئۆزى سابىتچۇ بولغاندىن كېيىن. قەسەمنىڭ ئۆزى سابىت بولغاندىن كېيىن، ئۇ قەسەمنىڭ ئۆزى نېمە بولۇپ كەتتى؟ ئۇ يەرنىڭ ئۆزىدە مانا سابىتچۇ تېيىلىپ كېتىدۇ. تېيىلىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قىلغاننى قىلمىدىم، قىلمىغاننى قىلىش كېرەك دېگەن بولغان، ئۇنى خاتا ئىش قىلىپ قويغان شۇنىڭ بىلەن سىلەر ئۇ يەردە ئېزىپ خاتا بىر ئىشنىچۇ قىلىپ قويسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشتاقچۇ قىلىپ قويسىلەر دەپ، مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشتاق نېمە قىلدى؟ ئۇنى دېدى. ۋە سىلەر مانا تېرىپ قالسا، تېتىپ قالسا يامان ئاقىۋەتنىڭ ئۆزىنى، ئانداق بىر نەرسىنىڭكى توستۇڭلار سىلەر ئاللانىڭ يولىدىن. مانا ئاللانىڭ يولىدىن نېمە قىلدىڭلار؟ ئاللانىڭ يولى نېمە ئىدى؟ ئىسلام دىنىغا كىرىشتى. ئىسلام دىنىغا كىرىشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىدىن مانا توسۇش ئارقىلىق قانداق قىلىڭلار؟ دىنسىز كىرسەڭ بولمايدۇ، ئانداق قىلساڭ بولمايدۇ، ئانداق دېمىدى، ئاللا دەپ مۇشۇنداق قىلىپ قالسا، جەزمەن بۇنىڭ ئاقىۋىتىنى تېتىيسىلەر. ئاقىۋىتى ئۈچۈن جاۋابكارچۇ بولىسەن. ۋەلەكۇم دېكىن، ۋەلەكۇم ئەزابۇن ئەلىم. لېكىن ئاخىرەتتە سىلەر ئۈچۈن ئەڭ قاتتىق نېمە بار؟ ئازابچۇ بار. چوڭ ئازاب بار دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن، مەن مۇشۇ ئاساسقا، مۇشۇ گەپكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەم ياخشى ئىشنىڭ ئۆزى قىلغان ۋاقتىدا، مەن بۇ ئىشنىڭ ئۆزى قىلما دەپ، قىلمايمىز يا قىلمايمەن دەپ قەسەم قىلغانتىم دەپ، مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق ئىسلام دىنىغا بىر ئادەمنىڭ كىرىشى، ياخشى ئىشنى قىلىشقا يا ئۆزىنىڭ يا باشقا ئادەمنىڭكى مانا قىلىشقا بۇ قەسەمنى مانا بانا قىلىش ئارقىلىق ئۇنى قىلمايدىغان بىر ئىشنى قىلىشقىچۇ بولمايدۇ. دەرھال، ئەگەر ئۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، دەرھال ئۇ قەسەمنى ئۆزىنى قەسەم دەپ ھېسابلىماي، ئىسلام دىنىغا كىرگەن، ياخشى ئىش قىلغان، مۇشۇنداق ئىش بولغان بولسا، دەرھال ئۇ ئىشنىچۇ قىلىشچۇ كېرەك. بۇنىچۇ، ئۇنىچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبى مۇناسىپ، يەنى سەۋەبى نۇزۇل باشقا ئىكەن ئەمدى. شۇ سەۋەبى نۇزۇل دېسەك، ئۇ چاغ بىر قەدەر مانا ئاشكارىچۇ بولىدۇ. بۇ يەردە ئەمدى دەخەلەن دېگەن گەپنىڭ ئۆزى ئىمام بۇخارىي دەيدۇ. مانا، لا تەتتەخىزۇ ئەيمانەكۇم دەخەلەن بەينەكۇم، دەخەلەن دېگەن گەپ مەكرەن ۋە خىيانەتەن شۇ دەپتۇ. بۇنىچۇ مۇشتاقچۇ دەپتۇ. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزىدە سىلىنىڭكى قەسىمىڭىزنى، سىلى قەسەم قىلغان قەسىمىڭىزنى، شۇنىڭغا جەزمەن سىلەر، مەن ئۇ ئەھدىگە ۋاپا قىلىمەن دەپ ئەھدە قىلغان ئىشنى، مەن ئۇنىڭغا ھېلىقى، ۋاي مۇشتاق قىلىمىز، ۋاي بىز ۋەدە قىلىشقان ئۇنداق دەپ ئاپىرىپ، ئادەمنى ئۆزىنى ئالداپ، ئۇنىڭكى مۇشۇ قەسەمنى قىلىمىز دەپ، ئاندىكى خەقنى ئالداپ، ئۇنىڭ غەيرىنى، ئۇنى زىتتىنى قىلىپ، ئۇنداق بىر ئىشنى قىلماڭلار دېگەن مەزمۇندىكى ئايەت. ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز. مانا گۇناھى كەبىرلەر قانچە دېسە تۆۋەندە تۆت دەيدۇ. گۇناھى كەبىرلەر بىرىنچىسى ئاللاغا شېرىك كەلتۈرۈش، ئىككىنچىسى ئاتا-ئانىنى قاقشىتىش، ئۈچىنچىسى مانا ئاتا-ئانىنى قاقشىتىش دېگەن گەپ، ئاتا-ئانىسى ھەر قانداق سۆز، قىلىق، ھەرىكەت ئارقىلىق قاقشىتىش شۇ بولمايدۇ. ئاتا-ئانىسى قانداق دېگەن بولسا، ئىسلام شەرىئىتىنىڭكى يول قويغان ئاشۇ مەرۇپ ئىشنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە بالا بولغان ئادەم ئۆزى جەزمەن ئۇنىڭغىچۇ ماقۇلچۇ دېيىشچۇ كېرەك. بۇ نېمە؟ ۋاجىپ. ئەمدى ئۈچىنچىسى نەپسىنىچۇ بىر ئادەم بىكار-بىكار ئۆلتۈرۈش. نېمە ئۇ؟ ئاللا تائالا رۇخسەت قىلغان نەرسىدىن باشقا ھەر قانداق بىر شەكىلدە بىر جاننى ئۆلتۈرۈشى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ يوق قىلىشى ئۆزى بۇ گۇناھ كەبىرە. ئەمما شەرىئەتتە ئۇنى دۇرۇس قىپتۇ. مەسىلەن، نېمە قىپتۇ؟ مەسىلەن، ئادەم ئۆلتۈرۈپتۇ. ياكى بولمايدۇ، زىنا قىلىپ، مانا بىر قاتار توي قىلىپ بولغانلار زىنا قىلغان بولسا، ئۇنى ئۆلتۈرۈشكە بولىدۇ. يا ئىسلام دۆلىتىگە قارشى چىقىدىغانچۇ ئىش قىپتۇ، ئىسلامغا قارشى چىقىپتۇ، يا مۇرتەت بوپتۇ دېگەندەك، بۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئىسلامنىڭ ھەققى بولۇپ، ئۇ چاغدا ئاللا بۇيرۇغان نېمە بىلەن ئۇ چاغدا ئۆلتۈرۈشكە بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر شەكىلنىڭ ئۆزىدە ئۆز ئىختىيارىغا بىر ئادەم ئۆلتۈرۈشكە بولمايدۇ. ئەگەر ئۆلتۈرۈش توغرا كەلسە، ئۇ چاغدا كىم قىلىدۇ؟ رەسمىي ئىسلامىي دۆلەتتە ھاكىمىيەت قىلغان، مانا شۇ ھاكىمىيەت قىلىپ، ئۇ چاغدا دۆلەت بولغان، ھاكىم بولغان، قازىسى بولغان، سوتى بولغان تەرەپتىن قىلىدۇ بۇنى. شەخسىي بىر ئادەم قىلىشقا بولمايدۇ. ئەمدى تۆتىنچىسى، يەمىنۇل غەمۇس دېدى. مانا مۇشۇنداق نېمە، ئادەمنىڭ ئۆزىنى دۇنيا ۋە ئاخىرەتتە گۇناھقا چۆكۈتۈۋاتىدىغان، مانا خاتا، مۇشۇنداق يالغان قەسەم قىلىشنىڭ ئۆزىچۇ دېدى. گۇناھ كەبىرىنىڭ. مانا بۇ گۇناھ كەبىرە بولغان، بۇ يەمىن غەمۇسنىڭ ئۆزى، مانا ئاللاغا شېرىك كەلتۈرۈش، ئاتا-ئانىنى قاقشىتىش، شۇنىڭدەك، مانا، شۇ ئادەم ئۆلتۈرۈش دېگەن مۇشۇ ئېغىر گۇناھنىڭ قاتارىغا بۇنى نېمە قىلدى؟ ئۇنى سانىدى. سانىغاندىن كېيىن يەنە دېمەك، بىر ئادەمنىڭ ئۆزى، مانا ئاقنى قارا، قارىنى ئاق، ياكى بولغاننى بولمىغان، بولمىغاننى بولدى دەپ قەسەم قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم مۇشۇنىڭغا ئوخشىغان ئېغىر دەرىجە نېمە قىلغان بولىدۇ؟ گۇناھ كەبىرىچۇ ئۆتكۈزگەن بولىدۇ. بۇنى بولىدۇ، گۇناھ كەبىرە ئۆتكۈزگەن بولىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ تۆۋىسى تۆۋە قىلماقچى بولغان بولسا، جەزمەن بۇ ئادەم مەن خاتا قەسەم قىلىپ مۇشۇنداق دەپتىكەنمەن. سىلىگە شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ ئادەم زەرەر ئۇرۇۋاتىدۇ. زەرەر ئۇرۇۋاتقاندىن كېيىن بۇ ئادەم نېمە دەيدۇ؟ مەن مۇشۇنداق قەسەم قىلىش ئارقىلىق بولدى، بولمىدى دەپ ئاقنى قارا دەپ قىلىپ زەرەر ئۇرۇپ قويدۇم. بۇنى يا مەن تۆلەپ بېرەي، ياكى ئۆتۈپ كەتسىلە دەپ ھالاللىق ئىزدەپ ئاندىن كېيىن شۇ نېمە قىلىپ تۆۋە قىلغان گەپ. ئۇنى قىلغاننى قىلىپ بولۇپ ئاخىرى تۆۋە قىلىپ ئىشىككە تۇرۇش ئۇ تۆۋە بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ تۆۋە بولمايدۇ. مانا ئاللا تائالانىڭكى، إن الذين يشترون بعهد الله وأيمانهم ثمنا قليلا أولئك لا خلاق لهم في الآخرة ولا يكلمهم الله ولا ينظر إليهم يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب عظيم ولهم عذاب أليم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە جەزمەن ئاندا بىر كىشىكى سېتىۋالدى ئۇ كىشى ئاللانىڭكى ئەھدىسى ۋە ئۆزلىرىنىڭكى قەسىمىنىڭكى بارابىرىگە كىچىككىنە بىر پۇلنى نېمە قىلىۋالدى؟ سېتىۋالدى. بۇ قانداق گەپ؟ قانداق سېتىۋالىدۇ؟ يەنى ئاللانىڭكى ئەھدىسى. يەنى ئاللانىڭ گېپىنى دەپ، ۋاللاھى بىللاھى. مانا بۇ يەردە قەسەم. يەنى ئاللانىڭكى نېمىسى بىلەن، ھەققى بىلەن جەزمەن ئاللانىڭ بىلەن مەن يالغان گەپ قىلمايمەن. ما نەرسە كېرەك بولسا بەش كويغا بەرمىدىم سىلىگە. مانا ئاۋۇ يەردە ھازىر كېلىپ كەتكەنتى. ھازىر مانا مەن نېمە قىلاي؟ بولمىسا ئىككى كويلۇق، ئۈچ كويلۇق نەرسە. ئاشۇ يەردە ئۈچ كويلۇق نەرسە بولسا، ئىككى كوينىڭ ئۆزىنى دەپ بۇ ئادەم، كىچىككىنە بىر پۇل دېگەن شۇ. شۇنى دەپ، شۇنى پايدا ئالىمەن دەپ، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللانىڭكى زىكرىنى قىلىپ، ئۇنىڭدىكى قەسەم قىلىپ، ۋاللاھى بىللاھى مەن بەش كويغا بەرمىگەنتىم، مەن ئۇ يەردىن تۇرۇپ كۆرسىمەن، ھازىر بوپتۇ سىلىگە بەش كويغا، يۈز خاتىرە بوپتۇ سىلىگە ئاغىنە يا دوست، ئۇنى بەش كويغا بەردىم دېسە، شۇ ئىككى كوي بولغان ئاز پۇلنىڭ ئۆزىنى بۇنداق سېتىۋالىدىغان ئىشنىچۇ قىلماڭلار. بۇ نېمە ئۇ پۇل؟ ئۇ ھارام. نېمە ئۇ پۇل؟ چۈنكى ئۇ مالنىڭ ئۆزى بەش كويغا قىممىتىگىچۇ توختىمايدۇ. ئۇ بازاردا بولۇۋاتقان نەق نېمە ئۇ؟ ئۈچ كوي. ئۈچ كوي بولغاندىن كېيىن، ئىككى كوينىڭ ئۆزى كىشىنىڭكى بولغان ئاغا ئادەمنىڭ ھەققى بولغان بولىدۇ. ھەققى بولغاندىن كېيىن سىز ئۇنى نېمە قىلدىڭ، ئۇنى يېۋالدىڭلار. بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. مانا مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، نېمە دېدى ئاللا تائالا؟ نېمە دېدى؟ أولئك لا خلاق لهم في الآخرة. مانا مۇشۇنداق كىشىلەرگە ئاخىرەتتە نېمە يوق؟ ئۇلارنىڭكى نېسىۋىسى يوق. جەننەتكە كىرمەيدۇ ئۇلار دەيدۇ. جەننەتكە كىرمەيدۇ. يەنە تېخى ئاللا تائالا ئۇلارغىچۇ، ئۇلارغا نېمە قىلمايدۇ؟ ئاللا ئۇلارغىچۇ گەپ قىلمايدۇ. كاپىر بولسا نېمە قىلمايدۇ؟ ئەنە گەپ قىلمايدۇ. يەنى دېمەك، بۇ كىشىلەر كىم؟ بۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاساسەن كاپىرلار. ئۇنىڭدىن باشقا شۇ ۋاقىت ئۆزىدە ئەڭ نېمە قىلىۋاتقان، ھازىر شۇنداق بولغاندەك يەھۇدىيلار. يەھۇدىيلارنىڭ ئۆزى، مانا پۇلنى تاپىمەن دەپ، ھازىر ئەخلاق تەرەپتىن، ۋاي يەھۇدىيلار ئىش قىلدۇق، ھازىر مۇنداق دېگەن بىلەن، بۇ جۈزئىي ئۇ يەر بۇ يەر مۇشۇنداق ئۇچقۇچۇپ قالغان بىلەن، ئەمما بۇنىڭكى ئومۇمىي خاراكتېرلىك ھالەتتە بولۇۋاتقان ئىشنىڭ ئۆزى بۇ نېمە قىلىش، ئۇ ئالداش ۋە خىيانەت قىلىش ۋە خەقنىڭكى ئۆزىنىچۇ بۇلاپچۇ ئېلىش. ھەر خىل ئۇسۇلنىڭ ئۆزىدە. مانا مۇشۇنداق ئىش قىلىدۇ. بۇلار شۇ ئاللانىڭ دىنىغا كىرىشكە ئۇنىماي، نېمىشقا؟ مۇشۇ دۇنيادىكى ئاشۇ كىچىككىنە مەنپەئەتتە دەپ مۇشۇنداق چوقۇلغان گەپ. بۇ كاپىرلارغا دېيىلىۋاتقان گەپ. ئەمدى مۆمىن مۇسۇلمانلارچۇ؟ مەن مۆمىن مۇسۇلمانلار تۇرۇپ ئاشتاق بولغان گەپ، ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا گۇناھ كەبىرە بولىدۇ. ئەمما ئۇلار جەننەتكىچۇ يوق دېگەن گەپنى باشقا ھەدىس، باشقا ئايەتكە ئاساسەن، مانا دوزاخقا، نېمە ئۇ جەننەتكە كىرىش يوق دېگەندىكىن، بۇنىڭغا تۇنجى قېتىم جەننەتكە كىرىش يوق. ئەمما مەلۇم مۇددەتتە تۆۋە قىلماق، ئۇنى دوزاخقا كىرىپ، ئۇنى جەننەتكە چىقىدۇ دېگەن گەپ. بۇ كاپىرلارغا قارىتىلغان گەپ. ۋە ئاللا تائالا ئۇلارغا قىيامەت كۈنىچۇ قارىمايدۇ. زادى كاپىرلارغا ئەسلا قارىمايدۇ. ھەم كۆرسەتمە مۆمىنلارغا رەھمەت كۆزى بىلەن قاراپ رەھمەتچۇ قىلمايدۇ. ۋە ئۇلارنىڭكى ئۆزى گۇناھىدىنچۇ ئەپۇچۇ پاكلىمايدۇ. ۋە ئۇلار ئۈچۈن باردۇر ئۇ دۇنيادا ئەزابۇن ئەلىم بار. قاقشىتىدىغان، ناھايىتى ئاغرىتىدىغان مۇشتاق نېمە بار؟ ئازابچۇ، ئوقۇبەتچۇ بار. دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، قەسەمنىڭ ئۆزى سىز ئالدى، ئەگەر توغرا نەرسىگە ئىشلەتسىڭىز، ئۇ چاغىڭىزدا مۇكاپات، ئۇ چاغدا ساۋاب بولىدىغان گەپ. ئەمما ئۇنىڭكى ئۆزىنى ھازىرقىدەك خاتا نەرسىگە ئىشلىتىپ، ۋاللاھى بىللاھى، مەن ما پۇلنى يا ما ماشىنىنى ياكى ما نەرسە كېرەك ئۆزىنى، مەن مانچە پۇل دېگەنتى پالانى، پالانى مانچە پۇل دېگەنتى، مەن ۋاللاھى بىللاھى مەن ئۇنىڭغا بەرمىگەنتىم، مەن سىلىگە ھازىر مەن سىلىگە بېرەي. بولمىسا ئۇ ماشىنا ياكى ئۇ نەرسە كېرەك باھاسىنى مەن ئۇنىڭدىن تۆۋەن. بازى، بازى. ئەمما ما ئادەم بىلمەيدۇ. ئەمما بۇ ئادەم، ما ئادەم قەسەم قىلىۋاتقان ئادەم ياخشى ئادەم بولغان، چۈنكى ياخشى ئادەم جىق ئالداپ كېتىدۇ. ئاق كۆڭۈل مۇنداق ئادەم. مۇنداق قىلغاندىكى بۇ نەرسە كېرەك ئۆزى نېمە بولغان بولىدۇ ئەنە؟ ئۇ ئادەم ئۈچۈن ھارام بولغان بولىدۇ. ئۇ كىشىنىڭ ھەققى بولغان بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم تۆۋە قىپتىمەن دېگەن بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ مالنىڭكى باھاسى قانچە پۇلتى، ئۇنىڭكى ئۇ شۇ بولغان مالنىڭكى، پۇلنىڭ ئۆزىنى ئاغا ئادەم ياندۇرۇپ بېرىش كېرەك. بۇ مالنىڭكى باھاسى شۇ ۋاقىتتا مانچە پۇلتى، مەن شۇ مانچە پۇل بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن قەسەم قىلىش ئارقىلىق، مەن سىزدىن مانچە پۇل ئېلىۋالغانتىم، ئۈستى بۇ پۇلنىڭ ئۈستىدىن مەن بۇ شۇ دەپ قەسەم ئۇنى بېرىش كېرەك، ئاندىن كېيىن تۆۋىسى مەقبۇل. ئۇ چاغ قەسەم قىلىپ، بۇ پۇلنى تېپىپ بولۇپ، ئاندىن كېيىن كۆزى يۇمۇپ تۇرۇپ تۆۋە قىلىپ، ئۇنداق ئىش يوق. مانا بۇ ئادەمنىڭ ئوقۇغان نامىزى مەقبۇل ئەمەس، دۇئاسىمۇ مەقبۇل ئەمەس. ۋە ئاللا تائالانىڭكى، «ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم» دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. ئاللا تائالا شۇنداق دېدى، قىلماڭلار سىلەر ئاللا تائالانى سىلىنىڭكى قەسىمىڭلار ئۈچۈن نېمە قىلماڭلار؟ توساقچۇ قىلماڭلار. ئۇنداقچۇ قىلماڭلار. أن تبروا. لئلا تبروا. شۇنىڭ جەھىتىدىكى سىلەر ۋاپا قىلمىغايسىلەر. يەنى ۋاپا قىلماسلىقنىڭ بىر ئالىتىنى ئاللانىڭكى ئىسمىنى ئېلىپ قەسەم قىلىپ بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. بۇنىچۇ قىلماڭلار. ۋە مۇتتەقى بولغايسەن ۋە ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا ئىسلاھ قىلغايسەن. مانا بۇنداق بىر ئىشنى بولماسلىق ئۈچۈن ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭ ئىسمىنى مانا ئېلىپ، ئۇ چاغدا قەسەمنىڭكى بۇ يەردە ئالىتى قىلىپ، مەن قەسەم قىلغانتىم ئاللانىڭ ئىسمىنى ئېلىپ، ئۇنداق بولغاندىكىن مەن قەسەم ۋاپا قىلسامچۇ بولماي، ياق، مەن بۇنىڭ گەپ قىلمايمەن. بۇنىڭ بىلەن ئۇرۇشىمەن. بۇنىڭ ئۆزى تەقۋا ئىشنى قىلسا بولمايدۇ. ئۇنى قىلسا بولمايدۇ. ھەتتا ئۇرۇپ، ھاقارەت مۇشتاق قىلىمەن. ئىسلاھ قىلسام بولمايدۇ، مەن بۇزىمەن، چۈنكى قەسەم قىلىپ بولدۇم ئاللانىڭ ئىسمىنى دەپ. دېگەن بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار. بۇلارنىچۇ قىلماڭلار. ۋاللاھۇ سەمىئۇن ئەلىم. ئاللا تائالا مانا نېمىدۇر، ئۇ سىلىنىڭ گېپىڭ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ھەم سىلىنىڭ نېمە ئۈچۈن ئۇنداق دېگەن ئاللاچۇ بىلىپ تۇرغۇچىدۇر. ئۇنداق بۇنداق بىر ئىشنىڭ ئۆزى مانا ئاللا تائالا ھەرگىز بۇنى قىلماڭلار دەپ بىر مۆمىن مۇسۇلمان بولغان كىشىلەر ۋە جامائەتكە بۇ گەپنىچۇ دېۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ھەر قانداق بىر قەسەم قىلساق، شۇ قەسەمنى مانا ئالەت قىلىپ، ئۇنى سۇيىئىستېمال قىلىپ، ئۆزىنىڭكى شەخسىي مەنپەئەتى ئۈچۈن مانا ئۇنى ئىشلىتىدىغان، مانا بولمىسا ئۇ قەسەمنى بۇزۇپ ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاشتاق قىلغان بولسا، ئۇ ناھايىتى ياخشى قىلغان، ئوبدان ئىش بولغان، تەقۋا بولغان، خەلق ئوتتۇرىسىدا ئىسلاھ قىلغان گەپ. ئۇنداق قىلماي، ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتى ئۈچۈن ئۇنى ئاللانى قەسەم قىلغانتىم دەپ ئۇنى ئاقلىشى ئارقىلىق بۇنى توساق قىلىپ، مانا خەقنى ئالداپ، مانا ئۇنداق چىقساڭچۇ بولمايدۇ دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دېدى بۇ ئايەتتە. يەنە ئاللا تائالانىڭكى، «ولا تشتروا بعهد الله ثمنا قليلا إنما عند الله هو خير لكم إن كنتم تعلمون» دېدى ئاللا تائالا. ۋە سېتىۋالماڭلار سىلەر ئاللانىڭكى ئەھدىسىنىڭكى باراۋىرىگە كىچىككىنە بىر پۇلنىچۇ سېتىۋالماڭلار. بۇ توغرىدا ئايەت جىق كېلىدۇ. چۈنكى بۇ ئىشنىڭ ئۆزى مۇئامىلە ئىشى بولغاندىكىن، پايدا زىيان مەسىلىسى بولغاندىكىن، بۇ ئىشنىڭ ئۆزى ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا ناھايىتى جىق يۈز بېرىدىغان ئىش. شۇ كىچىككىنە پايدىنى دەپ، ئۇ ئادەمنى يالغان گەپ قىلىدىغان، ۋەدىسى تۇرمايدىغان، مانا قاختا سوختا قىلىدىغان، ھەتتاكى قەسەم قىلىش ئارقىلىق كىچىككىنە بىر پايدىنى ئالىمەن دەپ، يا كىچىككىنە بىر زىياننى تارتمايىن دېمەن دەپ، ئاندىن كېيىن ئاللانىڭ تىلىغا ئېلىپ قەسەم قىلىپ، ئۇنىڭكى بارلىقىدا ئاندىن كېيىن ئا نەرسە كېرەكنىڭ ئۆزى كىچىككىنە بىر پايدىسى ئېلىۋالىدىغان گەپ. ئۆزى پايدا ئېلىۋالغان، سېتىۋالغان گەپ. سېتىۋېلىپ بىچارە ئادەمنى ما دۇنيادا ئۇندا ئالغان بىلەن ئاخىرەتتە قانداق بولىدىغانى ئېغىر دەرىجىدە جازا تارتىلىدۇ. مانا ئۇنداق چوقۇم مانا. نېمە ئۈچۈن؟ ئىننەما ئىندەللاھى ھۇۋە خەيرۇل لەكۇم. جەزمەن ئاللانىڭ دەرگاھىدا بولغان نەرسە ئۇ سىلەر ئۈچۈن نېمىدۇر ئۇ؟ بىلسەڭ ياخشى. ئاللانىڭ دەرگاھىدا نېمە؟ ئاللانىڭ دەرگاھىدىكى سىلەر ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇسۇلمان بولۇپ، شۇ چاغدا سىلەر رەسمىي رۇس بولۇپ، ئۇ چاغدا ئۇ يالغانچىلىق، خەقنىڭ مۇئامىلىنىڭ ئۈستىدە ئۇنداق پۇل نېمىسى ئۇنداق ئالداپ، ئۇنداق قىلماي، قەسەم قىلىش ئارقىلىق، مانا ئۇنداق قىلماي، سىلەر رەسمىي قۇرئان ھەدىس بويىچە مۇئامىلە، تىجارەت قىلىپ، شۇ بويىچە ماڭساڭلار، ئۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇنىڭدىنمۇ نەچچە ھەسسە ياخشى نەرسە شۇ بار. ئۇ نېمە؟ جەننەت. نېمە بولسا جەننەتكە كىرىسىلەر. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىگە توسىدىغان بىر ئامىل بولغان بۇنداق بىر قەسەمنى قىلىش ئارقىلىق، ۋوي، مەن نەرسە كېرەك مانا بەرمىگەنتىم. مانداق ياق، خاتىرجەم بولسا، ۋاللاھى بىللاھى، بۇنىڭ ھېچقانداق چاتاق يوق. مانچە يىل نېمە قىلدىم، مانداق نەرسە يوق دەپ، ئۇنىڭكى ئەيىب نۇقسانلىرىنى سوقۇپ، مانا ئەيىب نۇقسانلىرى بولغان بولسا، ئۇ چاغدا بۇ مالنىڭ ئۆزى باھاسى چۈشۈپ كېتىدۇ. ھەممىمىزگە مەلۇم. ئەمما ئۇنداق قىلماي، ياق، ھېچقانداق بىر نەرسە يوق، خاتىرجەم بولسىلا، ياكى 10 كويغا ئالدى، يا 10 كويلۇق بىر نەرسە كېرەك، ئۇنى 15 كويغا بەرمىدىم، بۇ نەرسە كېرەك، سىلىگە مەن 12 كويغا بېرەي، دەپ ئاشتاق قىلىشنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە بولغىنىمۇ ئەخلاقىي دەرىجىدىن بۇزۇلۇش، شۇنىڭدەك بىر-بىرسى ئۆزى قاقتى-سوقتى قىلىشتىن ئىبارەت بولغان، مانا بۇ نېمە؟ ئېغىر دەرىجىدە بولغان بىر گۇناھ. بۇنىڭكى ئاقىۋىتى مانا ئاخىرەت كەلگەن ۋاقتىدا ئەڭ نېمە ئۇ؟ خەتەر. ئەمدى ئاخىرەتنىڭ ئۆزى جەننەتكە ئىمانى بار ئادەمنىڭ ئۆزى ھەرگىز دۇنيانىڭ ئۆزىدە بۇ ئىشنىچۇ قىلمايدۇ. ئەمدى بۇ توغرىنىڭ ئۆزىدە بۇ ئايەت بىر قانچە ئايەتچۇ بار مۇشۇنداق جىق دەيدۇ، جىق ئۇچرايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدىكى مۇئامىلە مەسىلىسى، پايدا زىياننىڭ مەسىلىسى بەك مۇھىم بولغاندىكىن، بۇنى ئىنسانلار رەسمىي ئىمانىي قۇۋۋەت ئارقىلىق بۇ ئادەم ئۆزى ئۇنى تۇتۇپ تۇرمىسا، قانداق بولىدۇ ھازىرقىدەك دۇنيادىكىدەك؟ ئاشۇنداق ۋەيران بولىدۇ. ئاشۇنداق مەن يىرتقۇچ ھايۋاندەك بولغان گەپ. ئۇ چاغدا مۇئمىنمۇ، مۇسۇلمانمۇ كارى يوق. پەقەت مەنپەئەت ئالساملا بولىدىغان گەپ. مەن ھالال ھارام بىلەن ئىشىم يوق. ئىككىنى تۆت، تۆتنى سەككىز قىلساملا بولىدۇ دەيدىغان ھازىرقى دۇنيانىڭكى مۇشۇنداق چۈشەنچىگە ئاساسەن بولۇپ قالغان گەپ. شۇڭا ھازىرقى مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىمۇ مۇشۇنداق كاپىر جاھىللارنىڭكى مۇشۇنىڭكى تەسىرىدىن بولۇپ يۇقۇپ، ئاندىكى گويا بۇ پۈتۈن ئەسقىلەرنىڭ ھەممىسى مۇسۇلمانلارغا ئېتىپ بەرگەندەك، گويا ئۆزىنىڭكى ئۆزى بۇ كاپىرلار ئەڭ ياخشى ئادەمدەك ھالەتكە شەكىللىنىپ قالغان گەپ. پۈتۈن ھازىر نېمە دەيدۇ ئەمدى؟ پۈتۈن ئەسكى، پۈتۈن يامان قىلىق، ئوغرىش، ئۆلتۈرۈش، ئوغرىلاش، بۇزۇش، بۇلاش، تىللاشنىڭكى ئاساس مەنبەيى نېمە دەپ بىلىدۇ ھازىر دۇنيادىكى ئادەملەر؟ مۇسۇلمانلار دەپ بىلىدىغان بولۇپ كەتتى. ئەسلىدە بۇ توغرىما بۇ؟ ئەسلىدە بۇ توغرا ئەمەس. بۇ توغرىچۇ ئەمەس. بىزنىڭكى دىنىمىزگە بولغان مانا چۈشەنچىمىز، بىلگىمىز، بىلىشىمىز، ئىلمىمىز تۆۋەن بولغاندىكىن ھەم ئۇنىڭ ئۈستىگە بىزنى مانا كاپىرلار بېسىپ، ھەر خىل تەرەپلەردىن يامان ئىشنىڭ ئۆزىنى تەرغىب قىلىپ، ياخشى ئىشنى ئاشتاق نېمە قىلىۋاتقان، ئۇ يوق قىلىۋاتقان مۇنداق بىر دەۋرنىڭ ئۆزىدە ياشاۋاتقان بولغاندىكىن، بۇ ئېتىبارەن بۇ تەسىرگە ئۇچراپ، ئاندىن كېيىن مۇسۇلمانلارمۇ ئېتىقاد نېمە تەرەپتىن، ئەخلاق تەرەپتىن بۇزۇلۇپ كەتتى. بۇزۇلۇپ كېتىپ، ھازىر ھەم دۇنيادا كاپىر بولغان يەرنىڭ ئۆزى ناھايىتى تەرەققىي قىلىپ، ئوبدان ياشاپ، ئۇرۇش تالاش يوق ئەنە. مۇسۇلمان يا بار يەردىچۇ، ئۇرۇش تالاش، قاراقچى، ئوغرى، بۇلاڭچى، مانا ئاشۇ باسقۇنچى دېگەندەك ئاشۇنداق نەرسە بولۇپ كەتتى. شۇڭا ئۇلار مۇسۇلمان نەدە تەقۋا مۇسۇلمان ياشايدۇ دېگەن يەردە ئۇ يەر نېمىدە قورقىدۇ. مۇشۇ ھالەتكە ئېكىپ قويدى. بۇ نېمە ئۈچۈن؟ بۇلار قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلمىغانلىقى ئۈچۈن شۇ يەردىكى كىشىلەر. ئاغزى دەپ قويۇپ ئەمەلىيىتى يوق. بۇنداق بىر نەرسىنىڭكى جازاسى ئەڭ ئېغىرچۇ بولىدۇ. يەنە ئاللا تائالانىڭكى، «وأوفوا بعهد الله إذا عاهدتم ولا تنقضوا الأيمان بعد توكيدها وقد جعلتم الله عليكم كفيلا» دەپ مانا ئاللا تائالا مانا بۇ ئايەتتە شۇنداق دېدى. نېمە دېدى ئاللا تائالا؟ قاچان ۋە سىلەر ئاللانىڭكى ئەھدىسىگە قاچانكى ئەھدە قىلساڭلار، ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ ۋاپا قىلىڭلار. بۇ ئەھد ئام. قەسەم ئەھدى بولغان بولىدۇ. ئاغزىدا چىققان مانا گەپ، شۇنىڭدەك ھۆججەتلەشكەن ئاش سۆز ھەممىسى نېمە بولىدۇ؟ ئەھدى بولغان بولىدۇ. بۇ ئاللانى نېمە دەيدۇ؟ ئادەمنىڭ ئۆزى ئاللانى دەپ، مانا مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەندىن كېيىن ئاللانىڭ ئىسمىنى ئالمىسىمۇ، شۇ ئاغزىغا ئالغان ئادەم، ئاشۇ گەپنى قىلغان ئادەم، بۇ ئىمان ئېتىبارى بىلەن قارشىدىكى ئادەم بۇ مۇسۇلمان. ئىمان ئېيتقان تەقۋا مۇتتەقى دەپ، مانا بۇنىڭ بىلەن ئۇ ئادەم ماقۇل دەيدىغان گەپ. ئۇنداق دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ئاشۇنداق قىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سىلى قىلغان شۇ ۋەدەڭلىگە، شۇ ئەھدىڭلىگە، شۇ نېمىگە، كېلىشىمگە ئاساسەن نېمە قىلىڭلار؟ ئۇنىڭغا ۋاپا قىلىڭلار. شۇنداق ۋاپا قىلىش نېمە ئىكەن ئۇ؟ پەرز ئىكەن. ئەگەر ئۇ ۋاپانىڭ ئۆزى مەن قىلىمەن دەپ تۇرۇپ، شەرت-شارائىت يا باشقا ئىش بولۇپ قاپتۇ، ئۇ قىلالماپتۇ، ئۇ باشقا ئىش. ئەمما ئىمكانى بار تۇرۇپ بۇنىڭغا نېمە قىلىشقا، بۇزۇشقا، ئۇنى ۋاپا قىلماسلىق قەتئىيچە بولمايدۇ. ئەگەر ئۇنداق قىلىپ قالسىڭىز گۇناھ كەبىرىچە بولىدۇ، بۇ ئايەتكە قارشى بولغان بولىدۇ. ۋەيلا سىلەر، ۋەلا تەنقۇزۇل ئەيمانە بەئدە تەۋكىدىھا. ۋەيلا كېمىت مانىسىنى قەسىمىڭلار، قەسەم كۈچلىنىدىغاندىن كېيىن. قەسەم قانداق كۈچلىنىدۇ؟ ۋاللاھى بىللاھى، مەن ما ئىشنى قىلىمەن يا قىلمايمەن دەپ، ئاشۇ يەردە ۋاللاھى جۈملە ئىسمى كەلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن لامنى كەلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئىننىدىن ئۇرۇپ، جۈملە كۈچلەندۈرگەن ئۇنى ئەكىرىپ، ئاندىن كېيىن بۇ تېخى بىر كۈچلەندۈرۈش ئارقىلىق، ۋا جەزمەن مۇشتاق قىلىمەن، قىلمايمەن دەيدىغان گەپ. مانا مۇشتاق قاندىن كېيىن سىز بۇ قەسىمنى ھەرگىز كېمىتىپ، قىلمايدىغان يا ئۇنداق قىلىمەن دېگەن بولسا ئۇنى قىلمايدىغان، قىلمايدىغان بولسا قىلىمەن دېگەن ئۇشنىچۇ قىلماڭلار. ۋە جەزمەن قىلدىڭ ئەمەسمۇ ئاللا تائالانى سىلىگە ئۆزۈڭ نېمە قىلدىڭ، كېپىل قىلدىڭ ئەمەسمۇ؟ ۋاللاھى بىللاھى، ئاللا بىلەن قەسەم مانى قىلىمەن، ما ئاللانى قەسەم مانى قىلمايمەن دەپ، مەن ئاللانى تىلغا ئېلىش ئارقىلىق مۇشۇ ئىشنى شۇنداق قىلىشقا ئۆزۈڭلار ئاللانى تىلغا ئېلىپ كېپىل بولدۇڭ ئەمەس. مەن جەزمەن كېپىل، ئاللا بىلەن كېپىل بولسۇن دېدىڭ ئەمەسمۇ؟ ئۇنداق بولغاندىكىن سىلى قىلغان ئەھدە، قەسەم ۋە ئۇنىڭدىن باشقا ۋەدىنىڭ ئۆزىگە نېمە قىلىڭلار؟ ۋاپاچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى ئاللا تائالا. مانا مۇشۇنداق ئايەتلەر قۇرئانى كەرىمدە بار ناھايىتى. مانا مۇشۇ مەسىلىگە كەلگەندە نېمە ئۈچۈن قۇرئانى كەرىم مۇشۇنداق بار تۇرۇق مۇسۇلمانلارنىڭكى ۋۇجۇدىدا ۋە جەمئىيەتتە مۇئامىلە كۆرۈلمەيدۇ؟ ئەمدى كۆرۈلمەيدىگەن، ھەممە يەردە كۆرۈلمەيدىگەن دېمەكچى ئەمەس. كۆپ ۋاقىتىمىزدا. ئەمدى ھەدىس. ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى قەسەم قىلغان بولسا، بىر قەسەمكى سەبر ئىدى. يەنى مەجبۇر، سەبر دېگەن نېمە؟ مەھبۇس، يەنى ھەپس قىلىپ، زادى ئۇ نەرسە قىلمىسا قەتئىي بولمايدىكەن، يا پايدا ئالىدىكەن مانا جەزمەن دەپتۇ، يا بىر نەرسە قىستاپ بىر ئادەمنى ئۆزى مەجبۇرلاپ ئاشتاق قىلغان بولسا، ئاشتاق بىر قەسەم قىلغان بولسا، ھالىتىكى كېسىۋالىدۇ. ئۇ ئادەم شۇ قەسەمنىڭ سەۋەبى بىلەن بىر مۇسۇلماننىڭكى مېلىنى نېمە قىلغان، كېسىپ ئېلىۋالىمەن. ئەمدى قەسەم قىلمىسا، ما ئادەمنىڭ ئۆزى ما مالنى رەسمىي يا ئالمايدۇ، ياكى ئالسىمۇ مانچە پۇلغا ئېلىپ قالىدۇ. ئۇنىڭ ئېلىپ قالغان باھاسى مۇشۇ، ئۇنى بىلىدۇ. ئەمما مەن بىر قەسەم قىلىش ئارقىلىق، ۋاللاھى بىللاھى دېگەن ما مۇنداق مال، ئانداق مال، بۇنىڭ ھېچقانداق چاتاق يوق دېسەم، ئۇنىڭدىن ئۇ دېسەم، بۇ ئادەم شۇ ئەسلى باھانىڭ ئۆزىدە بازاردىكى ياكى ئۇ ئادەم بىلىدىغان 5 كوي، 10 كوي يا 2 كوي. بۇ نەرسە كېرەكنى ئۆزى نېمە قىلىۋالىمەن؟ 2 كوي مەن پايدا ئالاي. ئۇ 2 كوي مەن ئېلىۋالاي دېگەن ھالەتتە مۇشۇنداق بىر ئادەم ئۆزى مانا مۇشۇنداق نېمە قىلغان بولسا، مانا ئاش سەبر دېگەن شۇ، ئاش نەپس دېگەن، ئاش مەجبۇرلاش، كۆڭلىدە ئاشۇنداق قىلمىسا بولمايدۇ دەپ ئاشۇنداق قىلغان بىر قەسەمنى ئۆزىگە چىدىيالماي، مانا ئاشۇ خەقنىڭ مېلىنى ئالىمەن دەپ ئاشۇنداق قەسەم قىلغان بولسا، ئۇچقۇچىدۇ ئۇ كىشى ئاللا تائالاغا، ۋاھالەنكى ئاللا ئۇ ئادەمگە غەزەپ قىلغان ھالەتتىدۇر. ھە، ئۇ دۇنياغا نېمە قىلىدۇ؟ ئاچچىقى كېلىپ، ئاندىن كېيىن ئاللانىڭ ئالدىغا كېلىپ، ئاللاغا غەزەپ قىلغان قىلىدىكەن. ئاللا ئاچچىقى كېلىپ، غەزەپ كەلسە نېمە قىلىدۇ؟ ئاچچىقى كەلسە ئۇنى ئازابلايدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ. دېگەندىكىن شۇڭا ئاللا تائالا مۇشۇ پەيغەمبەر مۇشۇ گەپنى دېگەندىكىن ئاللا تائالا پەيغەمبەر شۇ گېپىنى تەستىقلاپ تۆۋەنكى ئايەتنى چۈشۈردى. نېمە دېدى؟ ئىننەللەزىنە يەشتەرۇنە بىئەھدىللاھى ۋە ئەيمانىھىم سەمەنەن قەلىلەن دېگەن مانا يۇقىرىقى بىرىنچى قېتىم ئوقۇغان ئايەتنىڭكى ئۆزى شۇ چاغ چۈشۈرۈپتۇ. شۇ چاغ نېمە قىپتۇ؟ چۈشۈرۈپتۇ ئايەتنىڭ ئاخىرىغىچىلىك. ئەمدى شۇنىڭ بىلەن كىردى دەيدۇ ئەشرەپ قەيس. ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزىنى شۇنداق ھەدىس بايان قىلىپ بەرسە، ئەشرەپ قەيس دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ يۇقىرىقى راۋىنىڭ ئوتتۇرىسى بىر نېمە بار. شۇ كىرىپتۇ. بۇمۇ بىر ساھابە. شۇنىڭ بىلەن دېدى ئۇ ئادەم، كۇفىدىكى ۋاقتى ئىكەن. ما ھەددەسەكۇم ئەبۇ ئابدۇراھمان. سىلىگە ئابدۇراھمان، يەنى ئابدۇللا مەسئۇد نېمە دەپ ھەدىس بايان قىلىپ بەردى سىلىگە، نېمە دەپ سۆزلەپ بەردى؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار. پالانى، پالانى دەپ مۇشۇنداقچۇ ھەدىسچۇ بايان قىلىپ بەردى دەپ يۇقىرى ھەدىسنى دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ ئەسئەد ئىبنى قەيس. ئەسئەد ئىبنى قەيس. فىييە ئۇنزىلەت. مېنىڭ ھەققىمدە چۈشكەن بۇ ئايەت. قانداق دېسە، چۈشكىنى مۇنداق. بولغان ئىدى، مەن ئۈچۈن بىر قۇدۇق بولغان ئىدى. مەن ئۈچۈن مېنىڭكى، مېنىڭ تاغامنىڭ ئوغلى بولغان، يەنى مېنىڭ نەۋرە بولغان بىر ئادەمنىڭكى زېمىنىدا. مېنىڭ نەۋرە بولغان بىر تۇغقىنىم بار. نەۋرە تۇغقان، شۇ تۇغقاننىڭكى زېمىنىدا مېنىڭ بىر قۇدۇقۇم بارتى دەيدۇ. بىر قۇدۇقۇمچۇ بارتى. شۇ قۇدۇقنىڭ ئۆزى تالىشىپ قالدۇق دەيدۇ ئەمدى. مېنىڭ دەيدۇ، ئۇ مېنىڭ دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. شۇڭا نېمە دېدى؟ مېنىڭكى قۇدۇقۇم بار، مېنىڭكى ئاشۇ نەۋرە تۇغقىنىمنىڭ قېشى زېمىننىڭ ئۆزىدە مېنىڭكىتى، مېنىڭ دەپ تۇرۇۋالىدۇ دېدىم دەيدۇ. ئەشئەس. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەييىنەتۇك ئەۋ يەمىنۇھۇ دەپتۇ. سېنىڭكى قۇدۇقۇڭنىڭكى، سېنىڭكى ئىكەنلىكى ھۆججەت كېرەك. سەن داۋاچى بولغاندىكىن. داۋاچى ئادەم مېنىڭكى دېيىش ئۈچۈن ئۇنىڭغا پاكىت ھۆججىتىڭ يا شاھىت ئەكېلىشىڭ كېرەك. ياكى بولمايدۇ، ئۇ قەسەمچۇ كېرەك. يەنى ئۇ قەسەم قىلدىكى، سېنىڭكى نېمە، نەۋرە تۇغقىنىڭ ئۇ چاغدا بۇنىڭكى ئەمەس دەپ سەن ھۆججەت كەلتۈرەلمىگەندىكىن ئۇنىڭكى ئەمەس دەيدۇ. ئۇ چاغدا ئۇنىڭكى ئەمەس بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ بولىدۇ. شۇڭا ئىش مۇشۇنداق بولۇپ، بۇنداق بىر تەرەپ قىلىمىز دېدى. شۇڭا ئىسلام دىنىمىزدا مەن داۋاچى ۋە جاۋابكارغا قارىتا داۋاچىنىڭ ئۆزى ھۆججەت كېرەك. مەن جاۋابكارنىڭ ئۆزى داۋاچىنىڭ ئۆزى ھۆججەت كەلتۈرەلمىگەن ۋاقىتتا پاكىت ئۇ چاغدا قەسەمچۇ قىلىپ بېرىدۇ. شۇڭا دېدىم مەن، بۇ ۋاقىتتا قەسەم قىلىپ بېرىدۇ. ئۇ قۇدۇققا، يا رەسۇلاللا، ئۇ قورقمايدۇ. ئۇ نەۋرە تۇغقىنىم دەيدۇ. ئەمما باشقا رىۋايەت ئۆزىدە، باشقا بىر رىۋايەت نېمە بىلەن، يەھۇدىيلار ئىككىمىزنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداق بىر ئىشتا، ئىش بولۇپ قالدى دەيدۇ. بولۇپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن يەھۇدىيلار دېمە قالغاندىن كېيىن، داۋالىشىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ماڭا دېدىكى، يا ھۆججىتىڭ ئەكەل، ياكى بولمايدۇ، مانا يەھۇدىي قەسەم قىلىدۇ دېگەن ۋاقتىدا ئۇ ئادەم دەيدىكى باشقا رىۋايەتتە. بۇ يەھۇدىي كاپىر، ئۇ قەسەم قىلىۋەردى، بۇ ئېلىۋەردى بۇلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكەن. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇندىن كېيىن تۆۋەنكى ئايەتچە چۈشىدىكەن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدىكى، بىر ئادەمكى قەسەم قىلغان بولسا، ئۇ ئادەم بىر قەسەمگە سەبر. يەنى ئۇ قەسەم قىلمىسا بولمايدىغان، يەنى ئۆزىنىڭ شەخسىي ئادەم ئۈچۈن سەبر دېگەن، يەنى پايدا. يەنى ئاشۇنداق بىر قەسەمنى رەسمىي مەجبۇر، مەن ئاشۇنداق قىلغان بولسا، ۋاھالەنكى ئۇ ئادەم شۇ قەسەم نېمىگە پاجىر، يەنى كازىب. يالغان قەسەم قىلىش ئارقىلىق مەن مەنپەئەت ئالىمەن، مەجبۇرلاپ ئاشۇ قەسەم قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، ھالىدىكى كېسىدۇ بۇ ئادەم شۇ قەسەم بىلەن بىر مۇسۇلمانلارنىڭكى، بىر مۇسۇلماننىڭ مېلىنى مەن كېسىپ ئېلىۋالىمەن. ئەمما ئۆزىنىڭ ئەمەس. ئۇ مەن ئېلىۋالىمەن دەپ، پاچىلاپ ئاشۇنداق ئېلىۋالىمەن دېگەن ھالەت ئاشۇنداق قىلغان بولسا، ئۇچقۇچىدۇ بۇ كىشى ئاللا تائالاغا قىيامەت كۈنى ۋاھالەنكى ئۇ ئاللا ئۇ كىشىگە غەزىپلاندۇرۇپ مۇشۇنداق ئۇچقۇچىدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دۇنيا ئىشى، ئۇ دۇنيا بارغان ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ ئەھۋالى ئۇ دۇنيادا نېمە چاتاق. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى مانا بۇ ئايەتكە ئاساسەن قەسەم قىلغان نەرسە كېرەكنىڭ ئۆزى رەسمىي توغرا، ئادىل، راستچىلچۇ بولۇشچۇ كېرەك. ئەگەر مانا مۇشۇ ئايەت، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەگەر ئۇنداق توغرا، ھەقىقىي، راست، مانا ئەمەلىيەتكە ئۇيغۇن بولمىغان بولسا، ئۇنىڭكى ئاقىۋىتى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا، ما دۇنيادا ئەمدى نېمە يوق، ئەمدى ئېنىق پاكىت بولسا، سام ھاكىمىيەت بولسا، ئۇ باشقا ئۇنى تەتقىق، ئۇنى تەكشۈرۈپ ئىش قىلىدۇ. قانۇنغا ئاشۇرۇپ چۈشىدۇ. ئەمما ئاخىرەت بارغان ۋاقتىدا بۇنىڭكى ئەھۋالى نېمە بولىدۇ؟ ناھايىتى خەتەر بولىدۇ. چاتاقچۇ بولۇڭكى. بابۇن. بابۇل يەمىنى فىما لا يەملىكۇ ۋە فىل مەسىيەتى ۋە فىل غەزەبى. بۇ قەسەم قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ئاندا بىر نەرسىدىكى ئىگە بولالمايدۇ ئادەم. يەنى ئۇ ئادەم كۈچى يەتمەيدۇ ياكى ئۇ ئادەمنىڭكى ئىلكىدە يوق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىگە قەسەم قىلىپ قالسا، بۇ قانداق بولىدۇ؟ ئىككىنچى، ۋە فىل مەسىيەتى. ئۇ ئادەم قەسەم قىپتىكى، بىر گۇناھ بولىدىغان نەرسىگە نېمە قىپتۇ؟ قەسەم قىپتۇ. ۋاللاھى بىللاھى، مەن ئا ئىشنى قىلىمەن، ھارام نەرسىنى. مەسىلەن، يالغان گەپ قىلىمەن ياكى خەلقنى ئالداپ ئېلىۋالىمەن، يا زىنا قىلىمەن، يا ئوغرىلىق قىلىمەن، دەپ مۇشۇنداق قەسەم قىپتۇ. ئۇ چاغدا بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ ئۈچىنچى، ۋە فىل غەزەبى. ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاچچىقى كەلگەن ھالەتتە قەسەم قىپتۇ. يەنى ئاچچىقى كېلىپ، ھەددىدىن زىيادە بەك ئاچچىقى كېلىپ، ئۆزى ھوشىنى تۇتالمىغان ھالەتتە قەسەم قىلىپ قويۇپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەسەمنىڭ ئۆزى، ئۇنىڭكى ھۆكمى شۇ قانداق بولىدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى بىرىنچى مەزمۇندا ئۆزىنىڭكى ئىلكىدە يوق ۋە ئۆزىدە كۈچ يەتمەيدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزىگە بىر ئادەم قەسەم قىلغان بولسا، قەسەم قەسەم بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ قەسەم قەسەم بولمايدۇ دېگەنكى ھەدىسىگە ئاساسەن. ئىككىنچىسى، مەسىيەتكە ھارام نېمە قىپتۇ؟ قەسەم قىپتۇ. يەنى قانداق قىپتۇ؟ مۇسۇلمانلارنىڭ زىيىنىغا ياكى ئۆزى بىر ئادەمنىڭكى نېمىسىگە ھارام بولغان، ئىسلام دىنىدا ھارام دەپ ھەقىقەتكە گۇناھ بولغان نەرسىنى ئۆزى قىلىمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ قەسىمى قەسەم بولماي، ئەگەر ئاشتاق قىلغان بولسا، بۇنى دەرھال بۇ ئادەم ئۆزى كاپپارەت بېرىدۇ. كاپپارەت بېرىپ، ئاندىن كېيىن بۇ ئىشنى قىلمايدۇ. چۈنكى ئۇ ئادەم نىسبەتەن ھارام ئىشنى قىلغاندىن كۆرە قىلمىغان ياخشى بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەسەمنى رەسمىي بۇزۇپ، باشقا ھەدىسكە ئاساسەن، ئاندىن كېيىن ئۇنى قىلمايدىغان گەپ. ئەمدى ئۈچىنچىسى، غەزەپ. ئاچچىق كەلگەن ۋاقتىمىزدا قەسەم قىلىپ قېپتۇ. بۇ ئىش ناھايىتى جىق بولىدۇ. بۇ ئىشنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. قەسەمنىڭكى ئۆزى ئاچچىق كەلگەن ۋاقتىدا بۇنىڭ قاتارىدا تالاق قىلىش، مانا قۇل ئازاد قىلىش دېگەنلىدەك مۇئامىلە ئىشلىرىچۇ بار. ئۇ چاغىمىزدا بۇ مەسىلىلەرنىڭ ئۆزىدە قانداق قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىدا ئىختىلاپچۇ بار. بەزى ئۆلىمالىرىمىزنىڭ كۆز قارىشىچە، بۇ نېمە؟ ئاچچىق كەلگەن ۋاقتىمىزدا بىر ئادەم ئۆزى ئاشتاق قەسەم قىلىپ ياكى خوتۇننى تالاق قىلىپ ياكى ئالدىم ساتتىم قىلىپ مۇشتاق دېگەن بولسا، ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ بولىدۇ. ئۇ نېمە يۈرىدۇ بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە. يەنە بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ ئاچچىق كىرىپ، ھەددىدىن زىيادە ئاچچىق كىرىپ، ئاشتاق ۋارقىراپ ئۆزى ھوشىنى ئۇقمىغان ۋاقتىمىزدا ئاشتاق قەسەم قىلغان بولسا، ياكى بىر ئىشنى قىلىپ قالغان تالاقنى قەسەمچۇ قەسەم ئەمەس. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۆۋەندە مانا ھەم ئوقۇلدى بىر قانچە باشقا ھەدىسكە ئاساسەن نېمە دېگەن؟ مۇكرەھكە ھېچقانداق بىر نەرسە يوق، شۇنداق ئىغلاققىمۇ ھەممە يوق دېگەن. ئىغلاقنىڭ ئۆزى نېمە؟ تاقىۋېلىش. يەنى ئۇ ئادەمنىڭكى ئەقلىنى ئۆزىنىڭكى ئىشلىتىشنى، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاچچىق كىرىپ، قاننىڭ ئۆزى بېشىغا رەسمىي ئۆرلەپ، ھونىڭ ئۆزى ئۆرلەپ، ئۇ چاغدا ئەقىلنىڭ ئىشلىنىشى، مېڭىنىڭ ئىشلىنىشى تاقىۋالىدۇ. تاقىۋالغاندىن كېيىن ھوشىنى ئۇقمىغاندىن كېيىن ئاغزىدىن ۋە قىلىقتىن ھەر قانداق نەرسە چىقىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن ھېچقانداقچۇ بولمايدۇ. خوتۇن تالاق قىلسا تالاق بولمايدۇ، ئېلىم سېتىم ئىش بولمايدۇ، قەسەم قىلسا قەسەم بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ مۇسا، ئەۋەردى مېنى مېنىڭ ئەسھابلىرىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا، بىز مەدىنەدىن 10 نەچچە ئادەمنىڭ ئۆزى ئىمان ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا شۇ كەلگەنتۇق. كەلگەن ۋاقتىدا، شۇ ۋاقتىدا مەدىنەگە كېلىپ بولغاندىن كېيىن، مېنىڭ ھەمراھلىرىمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا مېنى ئەلچى قىلىپ ئەۋەتتى. ھالىتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورايمەن نېمىنى؟ ھۇملاننى. يەنى ھۇملان نېمە؟ مىنىدىغان ئۇلاغنى، مىنىدىغان ھايۋاننىڭ ئۆزىنى سوراپ ماشتاق نېمە قىلدى؟ مېنى سوراش ئۈچۈن مېنى ئەۋەتتى. ھۇملان دېگەن گەپ، مانا ئىنسانلارنى كۆتۈرىدىغان ھايۋانلار دېگەنچۇ گەپ بولىدۇ. بىزگە تۆگە بەرسۇن، يا ئات بەرسۇن، ئېشەك بەرسۇن، ھازىر پىيادە مېڭىپ جاپا تارتىپ كەتتۇق. ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىپ سوراپ باقاي، بېرەمدۇ، بەرمەمدۇ؟ مېنى بېرىپ ئەكەل دەپتۇ. ھە، ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بەردى، بۇ ناھايىتى قىسقا مانىڭدا. ئۇنىڭ ئۈچۈن قىسقا. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا باردىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بارغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ۋاللاھى لا ئەھمىلۇكۇم ئەلا شەيئىن دەپتۇ. قەسەم ئاللاغىكى، مەن سىلىگە ھېچقانداق بىر نەرسە ئۈستىگە مەن يۈكلىتالمايمەن. يەنى ھېچقانداق بىر نەرسە بېرەلمەيمەن. دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. ئەمدى بۇنىڭدا بۇ قىسقا. باشقا ئېيتسا، مېنىڭدە ئۇنداق مىندىگۈدەك بىر نەرسە يوق، بەرگۈدەك، يا كالا يوق، ياكى ئېشەك، تۆگە يوق. ئۇنداق بولماسا، ۋاللا مەن سىزگە بېرەلمەيمەن دەپتۇ شۇ ۋاقىت ئۆزىدە. ئەمدى شۇ رىۋايەت شۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مۇۋاپىق قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇئاۋىيە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلىپ قالغان ئىكەن. بىر نەرسە ئاچچىقى دەپ ئېيتىپتىكەن، شۇ ۋاقىت ئۆزىدە مانا بەرمەيمەن دەپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئىككىنچى قاتار ئاندىن كېيىن پەيغەمبەر بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىۋىدى. شۇنىڭ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىنتەلىق ئىلە ئەسھابىك پەقۇل. سەن ماڭ، ئەمدى ئالتە دانە تۆگىنى بېرىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئالتە دانە تۆگىنى بەرگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، قىسقا مايدىس. سەن ماڭ، سېنىڭ ھەمراھىڭنىڭ قېشىغا بار. دېگىن، جەزمەن ئاللا تائالا ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىنى نېمە قىلدى؟ يۈكلىدىكى، يەنى سىلىگە مىنىدىغان نەرسە شۇ بەردى. دەپ مۇشۇنىچۇ دە دېدى. يەنى، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەننىڭكى ئۆزىدە ئاچچىق كەلگەن ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق گەپنى دەپتۇ، بەرمەيمەن دەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قەسەمنىڭ ئۆزى ئۇ نېمە قىپتۇ مايىسىغا ئاساسەن؟ قەسەمنىڭ ئۆزى، بۇ چاغنىڭ ئۆزى قەسەم، قەسەم بولماپتۇ. ما رىۋايەتكە ئاساسەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا بەرمەسلىكى يوقتى. مانا دېمەك، غەزەپ ھالەتتە مۇشۇ گەپنى دېدى دېگەندىن كېيىن، ئاچچىق كېلىپ ئۇقماي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ئاچچىق كېلىپ دېگەنتى، ئۇ قەسەم قىلىپ، ئۇ چاغ قەسەم قىلغان ۋاقتىمىزدا ئاچچىق كەلگەن قەسەم، قەسەم بولمايدىكەن. كېيىن نېمىشقا؟ كېيىن كەلگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام بەردى مېنى دېگەن گەپ ئەمدى. مۇشۇنداق دەۋاتىدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا بولغان، مانا، ئائىشەنىڭ ھەدىسى بولغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان ئائىشەمنىڭكى ئۆزى رىۋايەت قىلىدۇ، ئۇ بىر زاماندىكى ئائىشەمگە ئەھلى ئىپك، يەنى بۆھتان چاپلايدىغان كىشىلەرنىڭ پەيغەمبەر ئائىشەمگە شۇ دېگەن. ئانداق بىر نېمەسىگە دېدى. نېمە دېدى؟ ئۇلار شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان ئاشۇ ساپۋان ھەكەم دېگەن نېمە؟ ساپۋان دېگەن بىر ئادەم بار. شۇنىڭ بىلەن كېچىچە ياتقان يېرىمىزدە قوشۇننىڭ كېيىدىن، ئۇ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاي، نېمە قىلىپ قالسا، تاڭ ئاتقان ۋاقتىدا شۇ يەردە ئاختۇرۇپ ماڭا دەپ قويۇپ قويغان ئادەمتى. شۇڭا ئۇ ئادەمنى شۇ يەرگە قارىسا، ئايشەم ئىش يەردە ئوقۇدۇق نەچچە قاتار. شۇڭا قېلىپ قالىدۇ، قېلىپ قالغاندىن كېيىن قاراپ باقسا، بىر قاپقارا بىر نەرسە ياتقان، قارىسا ئايشەم. شۇ ھېچقانداق گەپ قىلماي تۆگە مىندۈرۈپ ئاپىرىدۇ. ئاپارغاندىن كېيىن مۇناپىقلار بۇنى غەنىيمەت بىلىپ، كۆردۈڭلىمۇ؟ ئايشەم كېچىدىن ياقى بۇ ئىككىسى نېمە ئىش قىلىپ كەتتى، بىر ئىش بوپتۇ، ئانداق بوپتۇ، مۇنداق بوپتۇ دەپ، بۇ يەردە مەدىنە جەمئىيىتى ئاستىن ئۈستۈن قىلىۋەتتى. ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق ھاقارەتلەپ، كۆردۈڭمۇ پەيغەمبەر دەپ ئۆزى ۋارقىراپ ئۆزى گەپ قىلدىمۇ، ئايالىنىڭ ئۆزى زانى پاھىشىكەن ئەمەسمۇ بۇ؟ دېيىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەمەس، ئىسلامغا، مانا ئىسلامىي دۆلەتكە، شۇنىڭدەك ئىسلام دىنىنىڭ ئۆزىگە نېمە قىلىش؟ ھۇجۇم قىلىش. مانا ھازىرقى دەۋرنىڭكىدەك. مۇشۇنداق چوق قىلدى. قاندىكى بۇنىڭ خاتا ئىكەنلىكىنى ئاللا بىلگەندىكى شۇڭا ئاللا تائالا ئايشەمنىڭكى بۇ ئىشتا نېمە قىلدى، ئۇنى نېمە قىلدى دېگەن نەرسىنى كۆرىمىز، پاكىزلىدى. مانا ھەر بىرى دەيدۇ، زۆھرى ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا. مانا ھېلىقى ئايشەمنىڭ ھەدىسىنى بىر پارچىسى شۇ ھەدىس شۇ بايان قىلىپ بەردى. شۇڭا ئاللا تائالا ئىننەللەزىنە جائۇ بىل ئىپكى دېگەن ئايەت چۈشىدى. شۇ. يەنى شۇ ئايەتنىڭكى 10 ئايەتنىڭ ھەممىسى مېنىڭكى بارائىتىمدە چۈشكەن ئايەت دەيدۇ ئايشەم. شۇڭا دېدى ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىرتى مانا ئەبۇ بەكرى سىددىق ئىنپاق قىلدى مىستەھكە. مىستەھتە بىر تۇغقىنى بارتى. شۇ مىستەھقە داۋاملىق ئىنپاق قىلىپ، خەجلەپ، بېقىپ، خىراجەت قىلىپ شۇ قىلدى. نېمىشقا؟ ئەبۇ بەكرىدە شۇ مىستەھنىڭكى يېقىن تۇغقان بولغانلىقى ئۈچۈن. داۋاملىق ئاشۇنداق قىلىدىكەن، ئۇ بىچارە ئىكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئەبۇ بەكرى دېدىكى، قەسەم ئاللاغىكى، مەن ئىنپاق قىلمايمەن، بىر شەي، مىستەھكە بىر شەينىكى مەن ھېچقانداق بىر نەرسىنى مەڭگۈ ئەبەدۇل ئەبەد مەن مىستەھكە بەرمەيمەن. بۇنىڭدىن كېيىن ئىنپاق شەكلىدە بىر نەرسە بەرمەيمەن دەپ قەسەم قىلدى. مانا شۇنىڭدىن كېيىن مانا بەدەللەزى قالە لى ئائىشە. شۇنىڭدىن كېيىن دېدى ئۇ مىستەھ ئائىشەمگە. مانا شۇ قاتاردا ئائىشەمگە بۆھتان تەپلايدىغان گەپنىڭ قاتارىدا مىستەھمۇ قاتنىشىپ كەپتىكەن. ھەسسان سابىت قاتارلىق كىشىلەر. شۇڭا چۈشىدۇ ئاللا تائالا، ۋەلا يەئتەلى ئۇلۇل فەزلى مىنكۇم ۋەسسەئەتى ئەن يۇئتۇ ئۇلىل قۇربا دېگەن ئايەت چۈشتى. نېمە دېدى ئاللا تائالا؟ ئۇنداق قىسقارتىپ، ئۇنداق بىر كېمەيتىپ، ئۇنداق بىر ئىشنى قىلمىسۇن. سىلىنىڭ ئىچىڭدىكى پەزىلەتلىك كىشىلەرنىڭ ئىگىلىرى ۋە كەڭرى قول، يەنى بايلارنىڭ ئىگىسى سىلىنىڭ ئىچىڭدىن ئۇنداق مەن قىسقارتىپ، مەن بەرمەيمەن دېگەن ئىشنى قىلمىسۇن. شۇ جەھەتتىن كېيىن نېمە قىلدى ئۇلار؟ شۇنىڭ جەھەتتىكى بېرىلدى. مانا ئۇلار نېمە قىلدى؟ ئۇلار بەردى نېمىنى ئۇ نېمىنى ئۇلۇل قۇرباغا. يەنى يېقىن بىر تۇغقانلىرىغا ئاش بېرىدىغان بىر نەرسە شۇ بارتى. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىدە سىلىنىڭ ئىچىڭدىكى باي كىشىلەرنىڭ ئۆزى كېمەيتىپ، قىسقارتىپ، ئۇنداق قىلىمەن شۇ دېمىسۇن. مانا ئۇنداق بولغاندا ئايەت ئاخىرىدا، مۇنداق قىلمىسۇن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاللا تائالا ئۇلارنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلىپ، ئاخىرەتنىڭ ئۆزىدە مۇشتاق، مۇشتاق بولۇشقا بۇنىڭغا رازى بولمام دېگەن مەزمۇندا ئايەت. دېگەندىكى شۇ ئەبۇ بەكرى نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ دېدى ئەبۇ بەكرى، ۋاي شۇنداق، يا ئاللا، ئاللاغا قەسەم، جەزمەن مەن ئاللا تائالانىڭكى مەن ئۈچۈن مەغپىرەت قىلىش ياخشى كۆرىمەن. دەپ دەرھال بۇ ئادەمنىڭ ئۆزى قەسىمىنى بۇزۇپ، مانا قايتتى. شۇڭا قايتتى ئەبۇ بەكرى مىستەھكە، مانا نەپىقىسىنى نېمە قىلدى، ئۇنى بۇرۇن بېرىۋاتقان نەپىقىسىنى ئۆزىگە قايتتى. يەنى قايتىدىن بېرىشكە باشلىدى. ۋە دېدى ئەبۇ بەكرى، قەسەم ئاللاغىكى، مەن بۇ نەپىقىنى شۇ مىستەھتىن مەڭگۈ تارتمايمەن، ئۆلۈپ كەتكەن قەدەر بېرىمەن، دەپ مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئايەتكە ئاساسەن، مىستەھ ئۆزىنىڭ ئۆزى تۇغقىنى بولغاندىكىن سىلە رەھمى قىلىش نېمە ئۇ؟ پەرز. نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇنى قىلمايمەن دېگەن مەسىيەت. ئۇنداق بولغاندىكىن مۇشتاق مەسىيەتنى ئۆزى مۇشتاق قەسەم قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەسەمنى بۇزۇۋېتىش كېرەك. نېمە قىلىش كېرەك ئۇنى؟ بۇزۇۋېتىشچۇ كېرەك. زەھدەمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زەھدەم، بىر بىز ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىدا ئىدۇق. دېدى ئەبۇ مۇسا، كەلدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا، مەن ئەشئەرى قەبىلىسىدىن بولغان بىر قانچە نەپەر بىلەن، ئەشئەرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىگە ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىق كەلگەن ۋاقتىدا مۇۋاپىق قىلىپ كەپتۇق دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىزگە بىر نەرسە يۈكلەشنى، يەنى بىر ھايۋان مىنىشكە ھايۋان بېرىشنى تەلەپ قىلدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام قەسەم قىلدىكى، بىزگە ئۇ نەرسە بەرمەيمەن، مىندۈرمەيمەن دەپ شۇ قەسەم قىلدى. ئەمدى قەسەم قىلىپ، ئۇ چاغدا نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇ ۋاقىت ئۆزىدە بېرىدىغان بىر نەرسە يوق. يوق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەسەم قىلىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئادەمنىڭ ئۆزى ۋاللاھى دەپ ئاشتاق بىر قەسەم قىلىپ قالسا، ئىلكىدە يوق نەرسە قىلىمەن يا قىلمايمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى قەسەمچى بولمايدۇ دېگەن گەپ شۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەسەم ئاللاغىكى، ئەگەر خالىسا ئاللا تائالا، قەسەم قىلمايمەن، بىر قەسەم قىلغان نەرسىگە، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى غەيرىنى، ئۇنى قەسەم قىلغان نەرسىنىڭ باشقىسىنى مەن ياخشىراق شۇ قەسەم قىلغان نەرسىدىن ياخشىراق كۆرىمەن. مەگەرلا بولسا مەن ئۇ نەرسىنىچۇ ياخشى بولغان نەرسىنى كەلتۈرىمەن. كەلتۈرۈپ شۇنىڭ بىلەن ئۇ قەسەمنى ئۆزى ھالالغىچۇ ئايلاندۇرىمەن. مەن كاپپارەت بېرىش مۇشتاقچۇ قىلىمەن دەپ مۇشتاقچۇ نېمە قىلدى ئۇ دېدى. يەنى بىر ئادەم ئۆزى ئۆزىنىڭكى ئىلكىدە يوق نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مەن ئاشتاق بار مەن بېرىمەن ياكى قىلالمايدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى قىلمايمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاپا قىلىشتا ئەمەس. ئەمما ئۇ نەرسە قاچانكى ئۆزىگە قولىغا كەلگەن ۋاقتىدا، ئىمكان بولغان ۋاقتىدا ئۇ ئادەم ئۇ قەسەمنى ئىجراچۇ قىلىدۇ، ئەمەلىيلەشتۈرىدۇ. ئەگەر ئۇنى قىلالمىغان بولسا، غەيرىي خىلاپنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىش كېرەك؟ كاپپارەت بېرىپ، ئۇنىڭ ئۈچۈن ئاستا ئۇنىڭ گۇناھىدىن مەن قۇتۇلىدىغان گەپ دەپ مەن مۇشتاقچۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.